اهلا بحضراتكم مره تانية في الجلسه الثالثه وبعنوان Complications of Diabetes. هيرأس الجلسه دي الاستاذ دكتور احمد التودي، رئيس الاكاديميه الطبيه العسكريه سابقا وحاليا عميد كليه طب الدلتا. والاستاذ دكتور احمد التودي من الشخصيات، هو طبعا استاذ جراحه تجميل عشان كده شكله دايما جميل كده وحبوب. والميزه الثانيه ان هو اضافه للجلسه بتاعت الدايبيتيك، قلت ان لازم يبقى اضافه من الهدف انتجريشن، احنا كلنا هنتكلم مع بعض مش من نفس التخصص، لازم التخصصات كلها الاخرى تتكلم مع بعض. دكتور احمد له سمات كبيره في التعليم الطب في مصر، وكان هو الليدر بتاعه العشر سنين اللي فاتت في مجال التعليم الطب في مصر اثناء رئاسته الاكاديميه الطبيه العسكريه. يشرفني وجود حضرتك معانا يا دكتور احمد النهارده، واستسمعك تدير الجلسه. جدا يا دكتور سيد، وانا اشكركم جميعا ان انتم اتحتوا لي الفرصه اني اشارك في المؤتمر الجميل دوت، وبالذات في الكومبليكيشن اوف دايابيتس من ناحيه توعيه الناس بمشاكل الدايابيتس. انا بشكر الدكتوره لبنى التوني اللي معانا، يعني شرف ليا اكون مع حضرتك. شرف لينا. الله يخليكي. واحب اقدم اول بيبر، المفروض الدايابيتيك فود فروم بريفنشن تو مانجمنت، ويتش ا فيري بيج جورني اي ثينك. يعني الدكتوره ان شاء الله الاستاذه الدكتوره حنان سطوحي، استاذ السكر والغدد الصماء بكليه طب جامعه المنصوره وفي نفس المصريه الافريقيه للقدم والسكري. اتفضل يا فندم. بسم الله الرحمن الرحيم. الحقيقة أحب أشكر الدكتور سيد عيد على تكرار عزومته ليا في مؤتمره، والحمد لله أن ربنا وفقنا المرة دي أن أنا أتكلم معاه في الميتنج بتاعه. هو طلب برزنتيشن بعنوان Diabetic Food from Prevention to Management. Some of the food facts اللي أحب أكد عليها أن الـ WHO definition of diabetic food هي الـ foot of a diabetic patient that has a potential risk of any pathological consequences منها الـ infection, ulceration, destruction of deep tissues and so on. So the foot of every diabetic patient that has a potential to have pathology should be considered in view of all physician and internal medicine specialists as a diabetic foot. If the owner of this diabetic foot is diabetic, this is considered diabetic foot. So we don't need this ugly photo of diabetic foot to be referred to the foot clinic, because nothing will be done in the best center of the world for such cases of advanced diabetic foot except for amputation. And this is the importance of the presentation. We need proper knowledge about diabetic foot to prevent such ugly picture from coming into clinic. And we need to know that the direct cost of amputation, even in Egypt, we don't have, but even in Egypt is huge. And the resources in any country is far beyond the affordability of having such amputations and rehabilitation and so on. The second most important foot fact is that most amputation begins with foot ulcer. And this foot ulcer is usually affecting one in every six people with diabetes. And up to 85% of all amputations could be avoided. And this is why it's important to address the level of education of your patients about his feet. In a public research from my group in a year 2009, we found that the lack of education, as you see here, the lack of education was our highest risk factor for diabetic foot ulceration. After that came the inappropriate footwear, the tinea pedis, some skin pathology and deformity. So this patient was sleeping beside a heater, and she came early morning. She didn't know even that the heater was the cause of this lesion. She came to the clinic saying, "I wake up with such lesion." If she has any knowledge or any physician met her who talked to her about the value of not sleeping,
beside heater or beside AC, even if it is very cold, it can cause the same injury level. So this is very important to be present in every foot clinic, in every diabetes clinic or general medicine clinic, about how to do and not to do, what to do and what not to do for every diabetic patient, and what is the dangerous sign that when the patient finds they came to the clinic. لأنه بتقول patient كل حاجة خلي بالك من رجلك يقولك يعني هلاقي إيه. Then you can tell him if you find this or that you came to a specialized clinic. And this is the most important part of my presentation, prevention. Prevention include education and foot screening. Foot screening, you check for peripheral neuropathy, for PAD, for any infection or any other pathology. For peripheral neuropathy, there is variable prevalence according to the way to diagnose. The neuropathy related to 50 to 75% of the non-traumatic amputation. Physician miss the diagnosis of diabetic peripheral neuropathy in more than 60% of patients. And the management of neuropathy is usually, and the diagnosis is usually when your patient has pain. But no one search for painless diabetic neuropathy, which is the cases we are missing. So even if you have painful diabetic neuropathy, you need to treat your patient what we call beyond the pain, because there is usually the paradox of painful, painless feet, which is a problem you need to detect. So this is a very simple maneuver. And if you see it very complicated, you can rely on a vibration and the monofilament. These two tests are very comprehensive, very short. They can take less than 1 minute, and they can tell you early affection of neuropathy and the loss of protective sensation. The second point is you search for PAD. PAD occurs in 2 to 5-fold in diabetic patients. It occurs in younger age. There is loss of female protection. Females equals male. There is different presentation of PAD, and this is a huge problem we are facing with diabetes, because some of the presentation are completely asymptomatic, or even they are lost among the peripheral neuropathy cases. They have different anatomical distribution and less collaterals that make them more complicated for intervention. And it's very easy in حضرتك تشوفها. You can put your hands on dorsalis pedis and posterior tibial artery. That doesn't take 20 seconds. So now we tested for neuropathy. Second, we tested for the vascular part. And if you have time, you can do the ankle brachial index. But this is going to prevent a lot of gangrene cases that we usually see due to late diagnosis of PAD. The third important part, which is not peculiar to diabetes, but it is very common, is foot deformity. Foot deformity is very common in non-diabetic patients also. We have research in our patients. We found very high rate of deformity in Egyptian next to the bad quality shoes we have. But in a non-diabetic individual who have foot deformity, he is going to feel pain in his shoes. So he is going to change it until he found relaxing shoes to accommodate for his foot. This is not the case in our diabetic patients. They have foot deformity and they are put very symptomless in inappropriate footwear. And this is usually the cause of ulceration. So it's very important to check for foot deformity, to put your diabetic patient into appropriate footwear accommodating for his deformity. Otherwise, if you have, for example, a deformity named the hallux rigidus, then you can find here the ulcer. If you find metatarsal head, you are going to find the ulcer here. If you have clawing of the toes, you are going to find the ulcer here on the tip. If you have Charcot, you are going to find it in the midfoot, and so on. Different foot deformities are going to cause different sites of foot ulceration. And this is why it is important to assess for the plantar pressure, both on the floor and inside the shoes. And this plantar pressure assessment gives us a very nice idea about where is the pressure and how to offload it or decrease the load on this ulceration before the development of ulcer. And this is a machine we have for
custom made insole to correct for this pressure. The fourth thing we need to talk to our patient about it is trauma, because usually our patients have this trauma painless, as we said. So we search for neuropathy, we search for PAD, we search for deformity, then we educate our patients about the importance of trauma, because this is going to be painless in our patient. The most important trauma is usually intrinsic, and it's done by deformity or the calluses. And this is the example of hallux rigidus or calluses. Extrinsic trauma is usually coming from inappropriate footwear or foreign bodies inside the shoes, or previous surgery that leads to foot deformity, or, which is very important to educate your patients before a hajj or umrah or even holidays, is the changing of the level of activity. When your patient changes the level of activity into higher one by more exercise, this is very important, and حضرتك تأكد عليه انه this is going to be trauma to the foot. Back to the agenda. The most important part in prevention is this three. You educate your patient, foot screening, and then risk categorization. By risk categorization, we mean if your patient has nothing, so this is going to be checked each year. If he has one, a sensory neuropathy, this could be examined for the foot every 6 months. If he has two or three foot deformities, that's to be checked every 2 to 3 months. But if he has previous ulcer or amputation, the important thing is that he should come to the clinic each month to be tested. But actually, this risk categorization has a lot of advances حصلت عليها. They add, for example, if the patient has lower vision, بيبقى بقى risk لأنه مش هيشوف رجله ومش هيعرف يقص ضوافره and so on. If he has osteoarthritis that prevent him from seeing his foot and so on, a few different risk categorization. What's more important, إنه كل ما كان العيان بتاعك عنده more than one risk factor من الحاجات اللي احنا قلناها, يبقى بقى moderate risk. And if he has previous ulceration or amputation, بقى high risk. So if you have proper knowledge, اديتها للpatient, هي عند حضرتك اساسا وانت اديتها للpatient, then you do foot screening اللي هي second stage, وعملنا identification to foot at risk, انه الفوت دي is not at risk at all, ما فيهاش حاجة, او moderate او mild او severe لو عنده previous ulcer or amputation. هيتبقى عندنا بقى البارت المهم اللي هو الاكتف فوت باثولوجي. ده المانجمنت بقى. يبقى كده الاثنين دول prevention. ثالثة دي is the importance of management. What are we going to see? If, for example, you see such diabetic foot ulcer, the next surgical drainage because of infection, this is very hard to heal. وممكن if she's not with an expert people, تلاقي شكل الرجل اختلف ولف وما بقاش في plenty great surface تتحط على الأرض علشان تقدر تأكوموديت for any shoes. And this is why diabetic foot ulcer management needs multidisciplinary approach. ما ينفعش واحد لوحده يعالج such a case. We as physician, we cannot do such wonderful training, drainage اللي معمول لها, لأنه ده شايل complete toe and ray as advised by us, ودي لازم هي اللي تحصل كده for complete drainage عشان تسيف بقية الليمب. No physician can do that except for knowledgeable orthopedic or vascular surgeon. ال general surgeon طبعا ممكن برضه. لكن the rest بقى انك how are you going to offload him? What is he going to put as dressing? How are you going to treat if infection happened? How are you going to care about the other foot? How are you going to care about the multi-system? This is the management of a diabetic foot interested individual in a multidisciplinary approach. كراح عمل الصح, you also do the proper offloading, whatever كلهم available في العيادة. And this multidisciplinary approach leads to this wonderful healing. This is very hard to have it without the multidisciplinary approach. Yet the foot of the patient is now very safe. He can have a custom-made insole ويمشي عليها وتبقى very nice. عكس لما الديفورميتي تهابن فتلاقي انه later on piece by piece, او انه ما يكونش معمول له assessment كويس فتلاقي piece by piece amputation. Next.
فالاكتف فوت ديزيز اشهرهم واللي منها الخوف هي الدايابيتيك فوت ألسر ذات نيدز مالتي ديسيبلينري ابروتش. ودي لازم الحقيقه تبقى حضرتك عارف، والحمد لله بقى في مصر كتير فوت كلينيك سبيشاليزد يو كان ريفير يور بيشنت تو. الحاجه الثانيه هي الشاركو. الشاركو الحقيقه من الحاجات اللي دايما ميسنج، لانه هي بتبقى زي كده هوت سوولن رايت فوت. البيشنت بيديكش اي هيستوري انه في تروما ولا في حاجه، هيقول لك غالبا نمت وقمت كده. ساعات يدوا هيستوري اوف تروما وساعات لا، لكن ذا موست سبيسيفيك ايشو في الشاركو انه لو حضرتك عندك الثرمومتر هتلاقي انه في differences في temperature more than 2. ما في ناس كتير هتقول طب this could happen also في الانفكشن في ال DVT، لو هي حاجة DVT فوق، لو في الهايبريوريسيميا خصوصا لو كانت جاية في الميد فوت وناحية البيك 2، يعني في differential diagnosis كتير. What's very specific للشاركو انه حاجة لو عملت X-ray early مش هتلاقي حاجة، لكن الMRI بتpoint انه دي شاركو by early بومر وإديمة وممكن الباقي by exclusion. يعني حضرتك لو شاكك في إنها cellulitis you can treat it as cellulitis, you can ask for uric acid, you can ask for CRP لو شاكك في حاجة inflammatory في الجوينت and so on. لكن يبقى دايما ال missing part of the differential diagnosis هي إنها تكون acute charcot، مع إنها هي the most important issue، لأنه إذا حضرتك شخصتها as acute charcot واحنا عملنا لها الاوفلودنج المطلوب، هي she's going to have a very في الاخر الروكر ألسر اللي هي غالبا very difficult to heal، وغالبا هتلاقي بعد كده ان هي ادت الى amputation. So please remember the picture of acute charcot and try not to miss your patient at this stage and refer your patient early for foot clinic for proper management. من الاكتف فوت ديزيز برضو في الانفكشن. الانفكشن ممكن تكون very serious like this one extending لغاية الابر، ممكن تكون very simple like this fungal infection. الانفكشن is never simple, is never minor, is never minimal. ابدا ما تدلهاش يعني ان هي حاجة بسيطة او عدم اهمية او كده، لانه any simple infection it can pass easily for diabetic on the second day، لانها ما تبقاش بس soft tissue infection، تبقى cellulitis وتوصل للبون واوسيوميلايتس وبعدين تنتهي بامبيوتيشن. فاي infection should be properly and aggressively treated. ودايما نفكر انه اذا الليجن اللي حضرتك شفته infection PAD عشان تعالجها، peripheral neuropathy عشان تعالجه وتعلم البيشنت يخلي باله على رجله whatever، اذا انتهى بامبيوتيشن this amputation is going to add a lot to the problem، لانه re-ulceration rate is very high. حصل له ulcer at the first time او لو حصل له بعد الامبيوتيشن. primary healing of amputation كل سنه اوحش من اللي قبلها. المورتاليتي ريت از فيري هاي، ولغايه دلوقتي بيقعدوا يفسروا فيها هي ليه، عشان قعد، عشان ما عملش ورك اوت، عشان ما عملش اكسرسايز، عشان ايه ما يعرفوش. لكن حتى الامبيوتيشن ريت از فيري هاي نيكست للكاردياك بروبلمز اللي بتبقى عندهم، دليل ان في ناس بتخرج من اوضه العمليات بعد الامبيوتيشن يداي اون ذا سكند داي. فالريت اوف امبيوتيشن should be avoided completely، لانه من عندها وجاي هيبقى عندك near mortality in the next 5 years after the first amputation. تقريبا 75% من patient are going to be lost. ف 50% منهم are going to be lost after 3 years. 75% منهم هيبقوا lost after 5 years for different reasons. وده اللي احنا بنشوفه الحقيقة، وده اللي احنا بنحزن عليه، انه even بعد amputation below knee في ناحية no one cares about the other foot to prevent amputation on the other side. فبقينا في problem كبيرة bilateral below knee amputation. That does mean إنه the foot care services in our locality is very bad. So the conclusion للtopic اللي أشكر الدكتور سيد على اختيارها، إنه from prevention اللي هو يمثل 2/3 of the situation، ولو أنا اللي هقسمها هقول إن 90% في إيد حضرتك في عيادة كل حد بيشوف مرضى diabetes. You have the proper knowledge about diabetic food. You transfer this into educational material بالطريقة اللي حضرتك عايزها. وأحب أنوه إن الجمعية المصرية للقدم عاملة كل الماتيريال دي على الموقع بتاع الجمعية. You can go for, download it, print it, and use it. You identify your patient risk إنك تشوف النيوروباثي, PAD, deformity وتأكد عليه على التروما اللي ممكن تحصل له painlessly.
ولو شفت اكتف فوت ديزيز النهارده نكتفي بان هم دايابيتك فوت ألسر والشاركو والانفكشن، وبقيه الليجنز ممكن يبقى موضوعها في مره ثانيه ان شاء الله. If you are capable of treating your patient عند أي level, please do it مع نفسك. If not, وحاسس إن هي محتاجة more expert in the field, you are welcome to send your patient to our clinic each Sunday to Wednesday في مستشفى البطن التخصصي كل يوم حد للأربع. Our clinic is very well equipped. We are ready to help you keeping your patient limb lifelong. بسم الله الرحمن الرحيم. يسعدني أن أكون مع المجموعة والمؤتمر العظيم دوت، ويسعدني أن أقدم الزميل العزيز الأستاذ الدكتور ممدوح النحاس رئيس قسم البطنة في جامعة بورسعيد، وطبعا كان من المؤسسي هو الدكتورة حنان والجروب العظيم في المنصورة لديابيتك فود كلينيك. هنسمع النهاردة معاه الاسسمنت اوف ذا ريسك ان ديابيتك فود، ودي مفروض حضرتك طالما بتعالج مريض سكر يبقى لازم تعمل اسسمنت للفوت لاي دايابيتك بيشنت زي ما ذكرت الدكتوره حنان في المحاضره السابقه، وما نستناش لما الامور تبقى مور اند مور كومبليكيت. لازم على الاقل نعرف الاسسمنت دوت كلنا طالما بنعالج مريض سكر. فيتفضل الاستاذ الدكتور ممدوح، وانا اسعد معاه في الدقائق القادمه ان شاء الله. اتفضل. الكلينيكال اسسمنت اوف ذا فوت ان سبجكت ويز دايابيتس من المواضيع الحقيقة المهمة جدا. مهم جدا ان احنا دايما زي ما احنا متعودين ان coming events cast their shadows before. لما بشوف سماء ملبدة بالسحاب وبشوف برق وبسمع رعد بعرف ان الدنيا هتمطر. الحقيقة الكونسبت ده لازم ندور عليه او نفكر بيه واحنا بنفحص الفوت. لما اشوف كيلس بالشكل ده، وخصوصا لو كان الكيلس هيموراجيك، بعرف ان تحت منه في ألسر، وبالتالي الفوت اكزامينيشن الغرض منه انه ديتكت الريسك فاكتورز كلها اللي ممكن تؤدي الى دايابيتك فوت ديزيزز. عشان كده لازم الاسسمنت اوف ريسك فاكتور فور دايابيتك فود ديزيز تبقى جزء اساسي من اور دايابيتس كير. ايه هي الريسك فاكتور فور دايابيتك فود ديزيز؟ الحقيقه عندنا ريسك فاكتور كتيره، من اول بريفرال نيوروباثي، البريفرال ارتيريال ديزيز، الالترد فوت بايوميكانكس، الهيستوري اوف فوت ألسريشن، اتسترا. يا ترى من ضمن كل الريسك فاكتور دي ايه اهم ريسك فاكتور او اخطر ريسك فاكتور فيهم؟ الحقيقه يمكن اخطر ريسك فاكتور هو الهيستوري اوف بريفيوس فوت ألسريشن. لازم لما يكون مريض عندنا جاله فوت ألسرز قبل كده لازم ابقى عارف ان الريكرنس ريت از فيري هاي،
وبالتالي لازم اعمل له optimum care to avoid recurrence of the ulcer. الحقيقة الألسر recurrence rate عالي جدا، بيوصل ل 34% في السنة الأولانية، وفي خلال 5 سنين 70% من الألسر ريكير. ده السبب اللي بعض الناس بيستخدموا كلمة ألسر ريميشن rather than ألسر كيور، يعني زي كده ما احنا في السيستميك لوبس إيريسيماتوزس بندي العيان كورتيكوستيرويد مثلا والعيان بيتحسن، بنقوله لا انت ما خفيتش انت في ريميشن. لازم الكونسبت ده نطبقه في الدايابيتك فوت ألسر. لما الألسر تقفل لازم نقول للعيان انك انت دلوقتي في ريميشن، لكن ممكن يحصل ري اكتيفيشن للألسر وتفتح تاني في اي وقت، وبالتالي لازم نعمل لها البيست كير. تعالوا نرجع تاني للريسك فاكتور اوف دايابيتك فوت ديزيز في مصر. الحقيقة احنا دي من اوائل الدراسات اللي عملناها، ويمكن كانت very stimulatory لينا ان احنا نعمل more care للديابيتك subject، لانه الريسك فاكتور كانت معظمها correctable factors. lack of education كان هو اكبر ريسك فاكتور for diabetic foot ulcer. inappropriate footwear كانت نسبتها كبيرة جدا. التينيابيدس، الدراي سكين والفيشر والكيلس، يعني كلها حاجات سهل جدا ان احنا نعالجها. يمكن البريفرال ارتيريال ديزيز اللي دايما بيبقى صعب في علاجه كان اقل حاجة عندنا لأسباب كتير. تعالوا نشوف الكلاسيك ريسك فاكتور فور دايابيتك فوت ديزيز. اولهم طبعا البريفرال سنسوري نيوروباثي، هو طبعا اصبح دلوقتي بيعتبروه سنسوري موتور لانه في افكشن للموتور في السمول ماسل اوف ذا فوت. الديابيتك نيوروباثي لازم نعتبره بارادوكس. ات وان اكستريم عيان بيشتكي من بين، وات ذا اذر اكستريم في لوس اوف ذا بروتكتيف سنسيشن. يبقى المريض بيشتكي من بين وفي الوقت نفسه عنده لوس اوف بين بيرسبشن. يمكن البينفول سيمتومز غالبا هي اللي بتاخد الاهتمام الاكبر، لكن لازم تركيزنا كفيزيشن يتوجه الى loss of protective sensation. ده مثال لمريضة عندها loss of protective sensation، تعرضت لبيرن of the skin من غير ما تحس بسبب انها رجليها كانت بتحطها قريب من الدفاية. مهم جدا في assessment of neuropathy يبقى عندنا two items. الأول إن أنا أسس النيوروباسيك بين، والأيتم الثاني إن أسس السنسوري لوس. الأسسمنت في نيوروباسيك بين مهم، بس لازم ناخد بالنا إن في نوعين من البين. نوسيسبتف بين اللي هو البين المفيد اللي سببه في ستيميوليشن للبين ريسبتورز وبيوصل في البين باسوي لغاية لما بيوصل للبرين. يعني اذا السبب بيبقى سوماتيك كوز او في انجري، عكس النيوروباسيك بين اللي هو سببه انجري في البريفرال نيرف. يبقى في النوسيسبتيف بين في مشكله، يعني ممكن العين يجي يشتكي من بين بسبب شاركو او بسبب بريفرال ارتيريال ديزيز. لو انا شخصته على انه نيوروباسيك بين انا هخسر كتير. في الاسسمنت اوف بين زي اي بين بيهمنا الكاركتر اوف ذا بين. الكاركتر اوف ذا بين غالبا في الدايابيتك بريفرال نيوروباثي بيبقى يعني اخد شكل بيرنينج، تينجلينج، نامبنس، شوتينج. الديستريبيوشن اوف بين غالبا بيبقى بايلاترال اند سيمتريكال، وغالبا بياخد اللور ليمب اكتر من الابر ليمب، ودي نقطه بتميزه انه بيبقى مور في اللور ليمب اكتر من الابر ليمب. السيفيريتي اوف بين بتبقى فاريبل، لكن مهم جدا ان انا تؤسس السيفيريتي اوف بين. الالودينيا والهايبر الجيسيا من الحاجات اللي بتميز النيوروباسيك بين. الودينيا معناها هايبر سنسيتيفيتي تو تاتش، العيان لما تيجي تلمس رجله العيان بيحس ببين. ساعات المريض حتى يقول انا ما بطئش
ملايه السرير تلمس رجليا. الهايبر الجيسيا انه المايلد بينفول بيتحول الى ماركت بينفول وسيفير لبينفول. الكواليتي اوف لايف طبعا البين بيأفكت الكواليتي اوف لايف سيجنيفيكانتلي، ودي لازم ان انا وانا بعمل اسسمنت للبين اعمل اسسمنت للكواليتي اوف لايف. ساعات مش لازم بكوشنير، ممكن قوي ان العيان بتاع النيوروباسي ما بيجلوش نوم، ومجرد انك يبتدي يتحسن يبتدي يرجع ينام وينجوي اللايف بتاعته. الاسسمنت اوف سنسوري لوس الحقيقه مهم جدا، واقدر اعمله بحاجات بسيطه بين بيرسبشن. بس ناخد بالنا انه التكنيك دي على قد ما هي بسيطه على قد ما بتحتاج بعض الايه البوينت اللي ناخد بالنا منها. لما اجي اعمل تيستينج ما اعملش ريبيتيشن للبين ستيمولاي ات ذا سيم بوينت، لان ده بيعمل سميشن وغالبا اوبسكيور السنسوري لوس. لازم بعمل تاتش بسرعه او بتست البين بسرعه. ممكن استخدم حاجه ديسبوزابل، ابره او بتاع الخلايا بتاعه الاسنان دي ممكن استخدمها. التاتش نفس الكلام، ممكن استخدم قطن عشان اقيس بيه التاتش. البريشر بستخدم المونوفيلمنت، والمونوفيلمنت دي بتبقى عباره عن فيلمنت كده، مجرد ان انا اضغط عليه ويبقى التنى بالشكل ده بيعني ان البريشر في الحتة دي بيساوي وزن معين، غالبا بيبقى 10 جرام، لان احنا بنستخدم مونوفيلمنت بتدي بريشر 10 جرام غالبا هي اللي بتستخدم. لو العيان بيحس بالبين هنا او بيحس بالبريشر هنا يبقى معنى كده ده حاسس بعشرة جرام بريشر. الأماكن اللي بنحس بيها فيها اختلاف، في بعض الناس بيقولوا 10 أماكن، لو أنت عايز تسمبليفاي ممكن تاخد 3 أماكن بس لازم يكونوا ممثلين للديفرنت أناتوميكال ريجون أوف ذا فوت، لأنه ممكن قوي يبقى جزء أفكتد والجزء نوت أفكتد. الفايبريشن بيرسبشن بنقيسها بالتونينج فورك، طبعا بنستخدم ال 128 تونينج فورك وبنحطها على بوني بارت وبنشوف العين بيحس الفايبريشن ولا لا. ممكن نقيس الفايبريشن باستخدام النيوروسيزيومتر، ده جهاز بيعمل فايبريشن في البروب دي، بقدر اتحكم في الانتنسيتي بتاعه الفايبريشن وازودها لغايه لما العين يحس واقول العين حس الفايبريشن عند ليفل قد كده. التيب سيرم ده حاجه بسيطه كده، قلم بسيط بالشكل ده، بيتكون من 2 types of metals، غالبا ده بيبقى كولد وده وورم. بشوف العيان بيقدر يحس الفرق بين الكولد والورم ولا لا. في السيفير كيسز العيان بيبقى عنده لوس للبروبريوسبتيف سنسيشن ويبتدي بيعمل حاجه اسمها رومبرج ساين، العيان لما يجي يقف ويغمض عينيه يبتدي يحس ان هو التاكسيك. الحقيقه في سكورينج سيستم بيعتمد على اسسمنت للفايبريشن بيرسبشن، تمبريتشر بيرسبشن، البين بريكنج والاكيلوز ريفلكس. لو ده اكتر من 6 بيعني ان العيان ات هاي ريسك فور دايابيتيك فوت ألسر. فاذا مهم جدا ان انا اعمل اسسمنت للعيان بتاعي واشوف هو قد ايه معرض للدايابيتك فوت ألسر. الحقيقه النيورولوجيكال اسسمنت مش بس سنسوري افكشن موتور افكشن، بس ناخد بالنا ان الموتور افكشن اوف ذا فوت افكت السمول ماسل اوف ذا فوت مش الماسلز الكبيره، وعشان كده لو انا عايز اعمل له تيستنج اعمل له تيستنج واشوف الماسل باور بتاعه التوز. برضو الاسسمنت للاوتونوميك نيرفس سيستم مهم، والاوتونوميك نيوروباسي بيعمل حاجتين مهمين في الفوت. الحاجه الاولانيه ان هو لوس اوف سويتنج وبيعمل دراي سكن، وكان عندنا تيست كده بيقيس السويتنج بتاع الفوت واقدر استخدمه في التشخيص بسهوله. الحاجه الثانيه انه بيبقى فيه اوبننج للارتيرو فينا شانتنج
وبجد دايما بروميننت دورسال فين بلاقيه بروميننت ويبقى عاطيني وورم فوت، والفوت الورم ده غالبا بتمسليد البعض وتماسك الايه الاسكيميك تشينجز. الحاجه الثانيه المهمه ان انا ادور عليها البريفرال ارتيريال ديزيز. طبعا احنا عارفين ان اللور لمب سبلايد من الاورطة بيطلع الانترنال الكومن ايلياك، بيتقسم الى انترنال ايلياك بيقعد في البلفس واكسترنال ايلياك. الاكسترنال ايلياك لما بينزل في الفيمر او في اللي بياخد باسم الفيمورال ارتري، لما يعدي على البوبليتيا الفصة بيبقى اسمه البوبليتيا الارتري، وبعدين يكمل باسم يتقسم لبرانشين، واحد بيمشي قدام اللي هو الانتيرور تيبيال ارتري وبيكمل بعد كده باسم الدورسالس ميديس ارتري، والتاني بيلف ورا وينزل ويكمل باسم البوستيرور تيبيال وبيعدي من ورا الميديال مالولوس عشان يغذي البلانتر اسبكت اوف ذا فوت، وبعدين الاثنين يتقابلوا مع بعض هنا قدام. ايه السيمبتومز اوف بريفرال ارتيريال ديزيز؟ لازم ناخد بالنا انه الكلاسيك سيمبتوم اوف بريفرال ارتيريال ديزيز اللي هو الانترميتنت كلاوديكيشن ده ما بيحصلش في نسبه كبيره من العيانين، بيحصل في اقل من ثلث العيانين، لكن الماجوريتي اوف سبجكت بيبقوا اسيمبتوماتيك. وده بيحط علينا مسؤوليه ان احنا لازم ندور على signs of peripheral arterial disease في كل الديابيتك subjects سواء اشتكى او ما اشتكاش. signs of peripheral arterial disease، الحقيقه peripheral arterial disease بيختلف عن اي atherosclerotic disease ان الارتري تحت ايدي، وبالتالي فرصه ان انا اعمل له assessment كويس اكتر. بقيس الدورسالس بيدس ارتري والبوستيرو تيبال ارتري، كلنا عارفين الاناتوميكال لاند مارك بتاعتهم، بشوف التمبريتشر وهل في تمبريتشر ديفرنس ولا لا، بشوف الكالر تشينجز والسكين تشينجز، الحاجات دي كتير جدا ما بتفيدني. لكن في حاجات بتبقى مور اكوريت زي الدوبلر، والدوبلر بقى فيه هاند هيلد دوبلر، جهاز صغير جدا كده، في أجهزة بيبقى فيها شاشة والشاشة بتديني شكل البلسيشن، وغالبا طبعا بتبقى تراي فيزيك بلس، الويف فورم بتاعتها بتبقى شكلها تراي فيزيك. لو لقيتها مونو فيزيك ده بيساوي بريفرال ارتيريال ديزيز. أقدر أقيس الأنكل بريكيال بريشر اندكس، وكلنا عارفين طريقة قياسه، بقيس البريشر في الأنكل وبقيس البريشر في البريكيال وبشوف النسبة بتاعتهم. أهميته لو قليل، لو أقل من 9/10 ده بيساوي بريفرال ارتيريال ديزيز. عندي تو بريشر، إن أنا ممكن أقيس البريشر في التو، بيبقى فيه كف مخصوصة للتو زي الكف بتاعت جهاز الضغط بالظبط بس صغيرة عشان تتلف على الكف، وبقيس البلاد فلو بفوتو بلاسيزموغرافي وبشوف امتى هيحصل له انترابشن. الحقيقه من الريسك فاكتور المهمه اللي بننساها الالترد فوت بايوميكانكس. عيان الديابيتس بيبقى عنده هاي بلانتر بريشر، الحمل على رجله بيبقى عالي. ليه؟ لانه في الديابيتس في فوت ديفورميتيز فيري كومن زي الهالوكس ريجيدس، زي الكلوتوز، زي الشاركو ديفورمد، كل دي بتحط حمل زيادة على الرجل. العيان الديابيتك عنده جيت ابنورماليتيز، وبالتالي رجله لما بتيجي تنزل على الأرض بتنزل بطريقة مختلفة عن نورمال سبجكت، بتحط بريشر، بتبقى عاملة سلابينج كده زي ما تكون حاجة طرقعت، بتنزل على الفور فوت وبتحط مور بريشر على الفور فوت. زائد ان التيشوز في الديابيتك سبجكت بيبقى فيها نون انزيماتيك جلايكوزيليشن وبتبقى فيها تشينجز باثولوجيكال تشينجز، زائد ان ممكن يكون في دراي سكن وفي كيلوسيس. الحقيقه قياس البلانتر بريشر من الاسبكت المهمه اللي المفروض الشخص يعملها، والقياس ممكن بطرق بسيطه زي الهارس مات، ده عباره عن ورقه بتحطها على بتاعه كربون وبتغطيها بورقة تانية والمريض بيقف عليها
بتديك شكل بصمة الرجل. في حاجة زيها بالظبط اسمها بريشر ستات، بتبقى ثلاث ورقات كده في بعض بتشيل العيان بيقف عليها. الأول طبعا بتشيل ورقة كده عازلة في النص وبتسيب الكربونة محطوطة تحتها، والعيان بيقف عليها بتقيس لك البريشر. الحقيقة دي استخدمناها لفترة وكان لها نتائج مهمة. حوريكم مثال، العيانة دي كانت عاملة ميتا ترسل هيد ريسكشن، ودي أحد السيرجيكال بروسيديورز اللي كانوا بيستخدموها في علاج الدايابيتك فوت ألسر. كان عندها ألسر في المنطقة دي، الألسر هيلد طبعا لأنه شال الميتا ترسل هيد، لكن في المقابل عمل حاجة تانية غريبة، أنه حمل على حتة تانية. شوف دي ظهر إزاي في البريشر، أن الحتة اللي هو عمل لها الميتا ترسل هيد ريسكشن بقت مرفوعة على الأرض، وبالتالي الألسر ما رجعتش فيها، لكن عامل هاي بريشر على حتة تانية. وإحنا لو نبص على رجل العيان نلاقيها عاملة كيلس، الكيلس ده لو أنا أهملته ممكن يعمل ألسر. الحقيقة عملوا فوت سكانر، والفوت سكانر بقت العيان يقف عليها زي السكانر اللي احنا بنستخدمه العادي، بس الفرق انه كبير كده والمريض بيقف عليه برجلتين. الحقيقة الجهاز ده غالي جدا. الحقيقة احنا عملنا جهاز very simple ومن غير فلوس خالص واستخدمناه وكان نتائجه كويس. الجهاز ببساطة بنجيب السكانر العادي وبنعمل بس كفر كده من ده كان ألوميتال، والإزازة دي كانت الإزازة اللي بيستخدموه على الموازين بتاعة وزن الجسم. المجرد المريض يحط رجله والسكانر ياخد الصورة يديك فكرة، حوريكم حالا صور زي ما احنا شايفين معلومات في منتهى الأهمية. يعني مثلا في الصورة دي شايف ان في هاي بريشر على المنطقة دي، وشايف ان المنطقة دي مرفوعة خالص عن الأرض، وشايف ان البيكتو عليه بريشر وعلى التوز بريشر، وده مش طبيعي في الرجل. إذن أنا ممكن أخد معلومات قيمة أقدر أفيد بيها العيان وأقدر أعمل ريديستريبيوشن للبريشر. طبعا بقى في طرق أحدث، إن أنا ممكن أقيس بكمبيوترايزد، في سنسورز بتقيس البريشر بالظبط، وبقى التطور أكتر إن السنسورز دي تبقى جوه الشوز والعيان يقدر يقيس الضغط وهو ماشي. عندنا ديفورميتز. الديفورميتز الحقيقة كتيرة جدا، عندنا أنواع كتيرة من الديفورميتز. الهالوكس فالجس، الكلو توز، دي من الحاجات الكومن. احنا عارفين ان دايما مع الويستنج اوف ذا سمول ماسل اوف ذا فوت بيحصل كلوينج اوف ذا توز. كلوينج اوف ذا توز بيخلي الجزء ده معرض للبريشر والجزء ده معرض للبريشر، وعشان كده دايما نبص نلاقي ألسر اتكونت على التيب اوف ذا تو، وألسر او هنا كيلس لسه ما عملتش ألسر على الدورسوم اوف ذا تو. اذا الديفورميتي دي احد المشاكل. الهالوكس ريجيدس، المفروض ان الصباع الكبير ده بيحصل له دورس فليكشن واحنا ماشيين ل 60 درجه. في كتير من الدايابيتك سبجكت بيحصل لوس اوف ذس دورس فليكشن ويحصل وات از كولد هالوكس ريجيدس. معنى كده ان العيان ده وهو ماشي هيبقى فيه حمل كبير على البيكتو، وغالبا العيان ده بيجي له هالوكس ألسر. عشان كده لما نلاقي عيان عنده هالوكس ألسر على طول بنعرف انه عنده هالوكس ريجيدس، وغالبا العيان ده مش هيتعالج الا لو عملت له موديفيكيشن، والموديفيكيشن بتاعتها ممكن تبقى حاجات فيري سيمبل تخلي العيان ما يحملش على الجزء ده. السكين والنيل باثولوجي، الحقيقه عندنا حاجات كتيره كلنا متعودين نشوفها، تينيا بيدس والكيلس خصوصا لو هيموراجيك، والنيلز ابنورماليتيز، عندنا اونيكومايكوزيس. ساعات التينيا مش لازم تاخد شكل التينيا بيدس، ممكن تاخد شكل تاني مور سبريد كده بيسموه كاسين فوت. ساعات تعمل فيشر، والفيشر ساعات يبقى فيري ديب، فمهم جدا ناخد بالنا من الحاجات دي. النيوروباسي، الحقيقه عيانين الهيموداياليسز والاند ستيج رينال ديزيز معرضين جدا للدايابيتك فوت ديزيز. والحقيقه انا يعني عايز اذكر بالخير الدكتور سيد المصري، احد الدكاتره اللي بيعملوا مجهود كويس
انه عمل فكره بحث جميله جدا انه يفحص كل العيانين اللي في وحده الدياليسز ويشوف قد ايه منهم عندهم فود بروبلمز. الحقيقه الدراسات قالت انه لو اتعمل بودايتري سيرفيس لعيانين الدياليسز ده هيقلل الامبيوتيشن بنسبه كبيره جدا. والحقيقه احنا عارفين ان عيان الدياليسز بيقعد على الجهاز 3 ساعات ولا يعني بيقعد فتره، الفتره دي ممكن قوي في الاثناء دي اقدر اعمل له فوت اسسمنت وديتكت ريسك فاكتور فور دايابيتك فود ديزيز واقدر ان انا امنحها. في النهايه عايز طبعا اقول الكونكلوجن انه كل الهيلث كير بروفايدرز للناس اللي عندهم دايابيتس لازم يعملوا سكريننج للفود. السكريننج الغرض منه اكتشاف الريسك فاكتور. الريسك فاكتور دي هي علامات لمراحل اخطر. اذا لو انا اكتشفت الريسك فاكتور دي انا اقدر امنع المراحل الاخطر. الناس طبعا لازم يبقى في ناس عندهم انترست في الفوت ويبقى عندهم more advanced assessment and more advanced technique. مش لازم كل الدايابيتولوجيست يبقى عندهم نفس البتاع، لكن مهم ان في البعض يبقى عنده more training في الفوت بحيث انه يقدر يفيد العيان اللي عنده risk factor يقدر يقول له ازاي يتعامل مع الريسك فاكتور. وفي النهاية طبعا بحب أشكر الدكتور سيد عبد الفتاح على الدعوة الكريمة، وبحب أشكر كل القائمين على المؤتمر، وتمنياتي لكم جميعا بالتوفيق. شكرا جزيلا. بسم الله الرحمن الرحيم. طبعا نشكر جدا الأستاذ الدكتور ممدوح النحاس على المحاضرة الجميلة اللي قالها لنا، اللي مفروض كلنا طالما كدايابيتولوجيست نطبقها على المرضى بتاعتنا، ولازم تو اكزامين الاكزامينيشن اوف ذا فود تبقى واحدة من الفيتال ساينز الهاضفه للاكزامينيشن. زي ما بتقيس البلاد بريشر وبتشوف البالس والتيمشر لازم تبص على رجل العيان، وبعد كده الريسك ستراتيفيكيشن او الاسسمنت هيعتمد على الايفالويشن بتاعتك، انما لازم تفحص رجل المريض بتاعك بتاع السكر. نشكر استاذ الدكتور ممدوح، واتفضل الدكتور احمد يقدم السكند سبيكر دكتور ياسر. متشكر جدا جدا صراحه، محاضره الدكتور ممدوح قيمه جدا جدا جدا. احب اقدم الاستاذ دكتور ياسر عبد الرؤوف استاذ السكر وغدد الصماء بطب الزقازيق، وهيقول عن المانجمنت اوف اريكتايل ديسفانكشن ان دايابيتيك بيشنت. السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا بحضراتكم، وأنا سعيد أن أنا بموجود في مؤتمر الميد دلتا دي. يمكن ده المؤتمر الخامس اللي أنا أحضره الدعوة الكريمة من الأستاذ الدكتور سيد عبد الفتاح، ويعني المؤتمر ليه قيمة علمية كبيرة جدا، وبيجمع كوكبة من أكبر المهتمين بالدايابيتس وبالإنترنال ميديسين على مستوى مصر كلها، مش مستوى وسط الدلتا بس. طبعا جامعة الدلتا من الجامعات الواعدة، ويمكن المؤتمر ده بيقام في المقام الأول تحت رعايتها،
ولها مستقبل كويس ان شاء الله تعالى. الموضوع اللي احنا هنتكلم فيه النهارده يمكن الدكتور سيد بيختار لي موضوعات محرجه شويه او موضوعات صعبه شويه، انا مش عارف يعني هو بيعمل فيها كده ليه، انا بحبه يعني بجد بامانه، لكن خلاص يعني هذا هو الواقع. يعني هو الموضوع اللي هنتكلم فيه النهارده هو عن الاريتال ديس فانكشن ان دايابيتيك بيشنت، هو موضوع شائك شويه، كتير جدا من المرضى بتوع الدايابيتس بيحرجوا يتكلموا فيه، خصوصا لما الدكتور بتاعهم يبقى فيميل دكتور، حتى لو ميت دكتور برضو لو الدكتور ما نكش المريض زي ما احنا بنقول المريض ممكن ما يتكلمش، وممكن تبقى المشكله ديت هي الديستريسنج اليمنت اللي موجود في حياه الدايابيتيك بيشنت ومش قادر يتكلم عنها. خلينا نبدا مع بعض ونشوف ايه احنا هنوصل بالمريض بتاعنا لحد فين ان شاء الله تعالى. الاركتايل ديسفانكشن بشكل عام احنا لما نيجي نتناول الموضوع ده احنا هنتناوله من شويه وجوه، هنتكلم عن الديفينيشن والباك جراوند وليه بنعمل سكريننج وازاي بنعمل السكريننج في الدايابيتيك بيشنت وازاي نعالجه، وبعدين نشوف خلاصه الكلام ده ايه. هي الاركتايل ديسفانكشن تعريفه هي consistent or recurrent inability to obtain and or to maintain an erection sufficient for satisfactory sexual activity. الاركتايل ديسفانكشن has become an increasing issue because of sexual functioning is an important component of the quality of life. وزي ما قلت لكم يمكن ده الموضوع اللي بيقرق المريض بتاع الدايابيتس، يمكن هو مش تعبه ان هو يجيله مشكله في الكلى او مشكله في الرجلين او ايا كان، طبعا دي حاجات مهمه جدا واحنا بنهتم بيها في مريض السكر وبنفهمها له اهميتها ايه، لكن الموضوع ده فعلا بيقرب جزء كبير جدا. ممكن الاخ المبوز ده فعلا ده حال جزء كبير جدا من مرضى السكر اللي عندهم ارتايل ديت. وان اوف ذا بيج ستاديز في اتعملت في الجنرال بوبيوليشن في الايجينج بيبل في ماساتشوستس، ولقوا ان الاريتال ديسفانكشن بيأفكت حوالي 52% من المرضى اللي هم ما بين 40 او من الجنرال بوبوليشن ما بين 40 و70 سنه، بعضهم عنده كومبليت اريتال ديسفانكشن حوالي 10% و25% عندهم اريتال ديسفانكشن. ده طبعا من الجنرال بوبوليشن مش من نسبه 52 اللي هم بتوع الاريتال ديسفانكشن. المرضى بتوع الديابيتس لهم خصوصيه شويه، الاركتايل ديسفانكشن زي ما قلنا بيزيد مع الايدج والديوريشن اوف دايابيتس ومع الديوريشن اوف دايابيتس كنترول. ولو قارنا مريض الدايابيتس بالجنرال بوبوليشن هنلاقي ان الاركتايل ديسفانكشن عند مريض الدايابيتس بيجي ات ايرلير ايدج وسيفير، وعندهم سيفير ديجري اوف اركتايل ديسفانكشن، وعندهم ويرس دايابيتس سبيسيفيك هيرث ريليتد كواليتي of life، وما بيستجيبوش للعلاج شويه او يعني زي الناس اللي هم جنرال بوبوليشن بنفس الدرجه، وده احنا هنتكلم فيه بعدين ان شاء الله. يمكن دي الدراسه اتعملت ان وان اوف سبيشاليز سنترز اوف دايابيتس، وعلى مستوى الجنرال براكتيشنر كانوا بيقيسوا الاركتايل ديسفانكشن بالسيكسوال هيلث انفنتوري فورمن، ده سكور معمول من 25، ولقوا ان حوالي في المرضى اللي هم الدايابيتيك بيشنت حوالي 30% المرضى اللي هم الدايابيتيك عندهم سيفير اريكتايل ديسفانكشن، وحوالي برضه 30% عندهم مايل تو مودريت اريكتايل ديسفانكشن. اذا الاريكتايل ديسفانكشن قد تصل الى حوالي 60% في مريض الدايابيتس، او في بعض الاستيميشنز حوالي 72%. طيب الاركتال ديسفانكشن بيحصل ازاي في مريض الدايابيتس وايه الريسك فاكتورز؟ طبعا الهايبرتنشن والدايابيتس والسموكينج والديسليبيديميا والاوبيستي والايدجنج دي كلها ريسك فاكتور، زي ما هي ريسك فاكتور فور كارديو فاسكولار ديزيز هي ريسك فاكتور فور الاركتال ديسفانكشن، لان احنا زي ما هنشوف بعد كده الاركتال ديسفانكشن قد تكون هي الارهاصه الاولى ان في اندرلاينج كارديو فاسكولار بروبلم، سواء على مستوى الكورونري هارتس او هارت ديزيز، سواء على مستوى كورونري هارت ديزيز او على مستوى بريفرال فاسكولار ديزيز او سيريبرو فاسكولار ديزيز. الانترنال سسبتابيليتي والجينيتك والانفيرومنتال فاكتورز مع السته فاكتورز الريسك فاكتورز اللي قلنا عليهم دولت بيعملوا انسيال ديسفانكشن وبيقللوا النيتريك اوكسايد، وهنشوف ازاي احنا هنلعب على النيتريك اوكسايد والنيتريك اوكسايد سينستيز واحنا بنتكلم في التريتمنت
of erectile dysfunction. طبعا الدبريشن قد يكون ناتج عن erectile dysfunction وقد يكون علاج الدبريشن هو اللي بيعمل erectile dysfunction. القصة مش واضحة شوية في مريض الديابيتس لو قارناه بجنرال بيبوليشن. الهايبوتستوستيرونيميا ودي كومن في مريض الديابيتس it is one of the risk factors of erectile dysfunction. وهنشوف الهايبوتستوستيرونيميا دي مطلوب ازاي ان احنا نبص عليها ونعالجها عشان نحسن الارتال ديسفانكشن بعد كده. والاوتونوميك نيوروباثي طبعا والدور اللي بيلعبه في الارتال ديسفانكشن اوف دايابيتس ديت كلها حاجات مهمه وريسك فاكتورز فور الارتال ديسفانكشن ان دايابيتس. طيب ليه احنا بنعمل سكريننج للارتال ديسفانكشن في مريض الدايابيتس؟ لان الارتال ديسفانكشن قلنا ممكن كان ايدنتيفاي اندرلاين كورونري او سيريبرو فاسكولار بريفرال ارتيريال ديزيز. ممكن تبقى الارهاصه الاولى اللي في اندرلاينج اذر ميجور فاسكولار ديس اوردر هو الارتال ديسفانكشن. عشان كده مريض الارتال ديسفانكشن ان دايابيتس لازم نبدا نبص على الكورونريز والسيريبرو فاسكولار سيركوليشن والبريفرال ارتيريال سيركوليشن. وفي بعض الاحيان ويمكن دي في اوروبا مش عندنا احنا يمكن مريض الدايابيتس الفيرست برزنتيشن بتاعه بيبقى الارتال ديسفانكشن مراته بتاخده وتروح بيه للدكتور ويكتشف ان عنده سكر وهي دي سبب الارتال ديسفانكشن. لكن طبعا دي مش في مصر عندنا الارتال ديسفانكشن كان بي ريليتد تو اندرلاينج ديس ليبيديميا وممكن تبقى ديو تو اندرلاينج هايبو جوناديزم زي ما اتكلمنا قبل كده وهنتكلم بعد كده لان النقطه ديت مهمه جدا. المريض بتاع الدايابيتس اللي عنده ريكتايل ديسفانكشن از ديستريسد هاز ديبريسيف سيمتومز اند ديكريست سيلف استيم. ودي طبعا موجوده عندنا اكتر في المجتمع المصري ان الراجل بيحس ان هو يعني انا مش عايز اقول ان هو لا حول له ولا قوه لكن هو بيحس ان هو انسان يعني مش مالي مركزه يعني زي ما بنقول بالبلد يعني الكواليتي اوف لايف مش كويسه بالنسبه له. وفي الانتربيرسونال ريليشنشيب ما بيحسش بالثقه وهو بيتعامل مع الاذر بارتنر او من الناس المحيطين بيه هو بيبقى حاسس ان في حاجه غلط وديت مهمه جدا في المجتمع الشرقي. وبيبقى في احيانا ديسربشن للمريتال ستيتس عند المرضى بتوع الاركتايل ديسفانكشن. عشان كده الاركتايل ديسفانكشن زي ما قلنا ممكن يأفكت لحد 70 واكثر من 70% من مرضى الدايابيتس common problem and it is important because of its effect on the psychosocial life and the quality of life and its relation to other major cardiovascular problems. عشان كده دايما احنا لازم نعمل screening للإركتايل ديسفانكشن في مريض الدايابيتس. انا بفضل ان المريض لما بيجي لي اول مره انا اللي بنكشه ويعني بطريقه سنسيتيف طبعا وسنسيتيف ابروتش وبحاول ان انا ابقى موجود معاه بعيد خالص عن الاذر بارتنر. لو هو وافق بعد كده ان انا اتكلم مع الاذر بارتنر واشرح لهم ازاي ان احنا ممكن نقدر نعالج المشكله ديت اند اوفر كم ببدا ادخل الاذر بارتنر واتكلم معاهم هما الاثنين وديت حاجه ترجع لهم. الكنديان دايابيتس اسوسيشن recommend regular screening for erectile dysfunction with a sexual function history in all patients of diabetes. انا يمكن السكرينينج فور erectile dysfunction انا بحب اعمله سكرينينج مع كل زياره ريجولار المريض بيجي لي فيها للمتابعه بتاع السكر لان ديت حاجه يعني دايناميك ممكن تتطور في اي لحظه ملهاش وقت محدد يعني ما نقولش بعد سنه او سنتين او ست شهور هنعمل سكرينينج لا في كل زياره انا بعمل الكلام ده. طب ازاي احنا بنعمل السكرينينج للاركتايل ديسفانكشن؟ في اكتر من طريقه. في حاجه اسمها الانترناشونال اندكس اوف اركتايل فانكشن وفي حاجه اسمها السكسوال هيلث انفنتوري فور مين سكور. اي واحد من الطريقه دي الاثنين يعني مناسبين جدا ان حضرتك تستخدمهم وانت بتتعامل مع المريض بتاعك وزي كوشنير كده انت بتسال المريض اسئله والمريض بيرد عليك وانت بتحط له سكور معين وبتشوف المريض بتاعك وصل لحد فين. طيب ازاي تعمل ايفالويشن لمريض الاركتايل خلاص هو عنده اركتايل ديسفانكشن انت عملت السكسوال هيلث انفنتوري اوف فور مين او عملت الانترناشونال اندكس اوف اركتايل ديسفانكشن ولقيت ان المريض عنده اركتايل ديسفانكشن فعلا. طب هاو تو ايفالويت يور بيشنت؟ انت بتعمل له فول فيزيكال اكزامينيشن وبتعمل جينيتال اكزامينيشن خصوصا لو كان في رابيد اونست اوف بين او ديفيشن اوف ذا فينس ديورينج الانجورجمنت وذ بلاد او كان في سيمبتومز اوف هايبوجوناديزم واذر يورولوجيكال مانيفيستيشنز. ديجيتال اكزامينيشن اوف ذا بروستيت از نوت مانداتوري لكن لازم يتعمل لو كان في جينت urinary or protracted secondary ejaculatory symptoms خصوصا الناس اللي هم عندهم retrograde ejaculation.
وبتشوف البلد بريشر وبتشوف البلس ريت بتاعت المريض، لان دي هتكون لها من الريسك فاكتورز. والهارت ريت ممكن يبقى انديكيشن اوف اندرلاينج ميديكيشن مع بيتا بلوكر، كل دي حاجات بتؤدي للتالس فانكشن. وبتشوف المريض بتاعك اللوس سيركمفرنس والبادي ماس اندكس بتاعه، لان الاوبستي ات از ا ريسك فاكتور فور اريكتايل ديسفانكشن، ولو صلحتها هتصلح كتير من البروبلم الموجوده عنده. إيه انت طبعا بتعالج الريسك فاكتورز اللي احنا قلنا عليها، السموكينج سيسيشن، بيعمل اكسرسايز ودايت عشان ويت ريدكشن، وبتليمت الالكول انتيك، كنترول بلاد بريشر والديسلبيديميا اللي موجوده عنده، وجود كنترول اوف دايابيتس. وان كان الجود كنترول اوف دايابيتس ما فيش داتا كويسه او داتا كافيه تقول ان الجود كنترول اوف دايابيتس ليه علاقه بالامبروفمنت اوف ريكتال ديسفانكشن، لكن لازم نعرف كويس قوي ان المريض ده لو متشخص ايرلي، الدايابيتس بتاعه متشخص ايرلي، الجود كنترول اوف دايابيتس ايرلي سو ايرلي هيساعد على ان انت تو بريفنت، مش هنقول ان في ايركتايل ديسفانكشن فهو يحسنها، لا، تو بريفنت الايركتايل ديسفانكشن في المستقبل بنسبه كبيره. الكنديان اسوسيشن اوف دايابيتس اولسو قالت ان الفيرست لاين اوف تريتمنت اوف ايركتايل ديسفانكشن ميشن اوف دايابيتس از فوسفودايستريز 5 انهبيتور، سواء هياخدوا ان ديماند او هياخدوا ان ديلي يوز فور كرونيك ادمنستريشن اوف فوسفودايستريز. يمكن ديت الفوسفودايستريز 5 انهبيتورز اللي هم ابروفد من اف دي اس، سيلدينافيل والتدالافيل والفردينافيل والافانافيل، وهنشوف الافيكاسي بتاعتهم اخبارها ايه. يمكن اللونجست ديوريشن اوف اكشن هتبقى للتدالافيل حوالي 36 ساعه ومش مرتبطه بالاكل، والادمنستريشن بتاعها كونفينينت، وبالتالي ديت بتبقى مريحه جدا للمريض. لكن لازم نبقى عاملين حسابنا قوي ان مريض الدايابيتس اللي هم عندهم كرونيك كيدني ديزيز، ان لازم نعمل دوز موديفيكيشن للسيلدينافيل والتدالافيل والفردينافيل والافانافيل، كلهم لازم نتعمل لهم دوز موديفيكيشن مع الكرياتينين كليرنس او الاستيميتد بومورال فلتريشن بتاع المريض. السيلدينافيل مثلا في استيميتد بومورال فلتريشن او كرياتينين كليرنس تحت ال 30، الستارتنج دوز بتبقى 25. في التدالافيل تحت ال 30 ما تديش التدالافيل، الافانافيل ما تديهوش للمريض اللي هو كرياتين كليرنس او الاستيميتد جومر فلتريشن بتاعه تحت ال 30، والفاردينافيل ما تديهوش لمريض الهيموداليسيس. الكلام ده كله لازما يعني نراعي. وانا يعني هسيب الايميل بتاعي او رقم التليفون بتاعي في الشات بتاع البرزنتيشن، بحيث ان اي حد عايز المحاضره انا هبعتها له ان شاء الله. الكومن سايد افكتس اوف فوسفودايستريز 5 انهبيتورز الهيديك والديسبيبسيا والراينيتس والفلاشنج فيس والسكن والابنورمال فيجن اللي هي بنسميها البلو فيجن خصوصا مع الفياجرا، والديزينس والميالجيا ديت بتحصل مع السيالس. الابسوليت كونتراديكيشن تو فوسفودايستريز 5 انهبيتور دي مهمه جدا في مريض الدايابيتس، لان جزء كبير جدا من مرضى الدايابيتس زي ما قلنا ان الايركتايل ديسفانكشن قد تكون هي الارهاصه او الهنت الاولاني ان المريض عنده اندرلاينج اسكيميك هارت ديزيز، وبالتالي ممكن يكون بياخد نيتريت. المريض اللي بياخد نيتريت فوسفودايستريز 5 انهبيتور از كومبليتلي ابسوليتلي كونتراديكيتد، لان ده ممكن يدخل المريض في سيفير هايبرتنشن. المريض اللي جاي مايوكاردال انفاركشن او ستروك او لايف ثريتنينج اريزميا في البريفيوس 6 مانس، ده ريلاتيف كونتر اندكيشن للفوسفودايستريز 5. الامريكان هارت اسوسيشن، النيويورك هارت اسوسيشن اللي هي كلاس 2 اور جريتر هارت فيلير، ما يفضلش ان هو يفضل ان هو ما ياخدش الفوسفودايستريز 5 انهبيتورز. البلاد بريشر اللي هو تحت 90 على 50 ريستنج، او اللي عنده هايبرتنشن فوق 170 على 100 ما يفضلش ان ياخد الفوسفودايستريز. والناس اللي هم عندهم نون هيريديتري ديجنراتيف او ريتينال ديس اوردرز انكلودنج ريتينايتس بيجمنتوزا والسيفير هيباتيك انفورم امبيرمنت اللي هو تشايلد 2 تحت اللي هو سي اللي هو الكلاس سي، دول يفضل او ديستيجن ديز طبعا الفوسفودايستريز 5 انهبيتورز يفضل ان احنا نتفاداه. وان كان يعني مع مريض الرينال جدول انا هسيبه لحضراتكم، هاو تو موديفاي دوز مع مريض كرونيك كيدني ديزيز. طيب المرضى دول بيستجيبوا للفوسفودايستريز 5 انهبيتورز ازاي؟ السيلدينافيل الريسبونس حوالي 56% من المرضى بيقولوا ان في ساتسفاكتوري ريكشن مع جرعه 100 مللي جرام اون ديماند، والسكسس ريت 56% برضو مع التدالافيل مع جرعه 20 مللي جرام، والسكسس ريت كانت 72% مع الفردينافيل 20 مللي جرام. في بعض الدراسات، واحده منهم من الدراسات المهمه جدا اللي اتنشرت ذا جورنال اوف هارت سنه 2016، قالت ان الفوسفودايستريز واز فاوند تو ديكريز الكارديوفاسكولار ديث والكوز مورتاليتي ان دايابيتس
before and after adjustment for the other risk factors of ischemic heart disease. فبالمرضى اللي هم ما بيستجيبوش للفوسفودايستريز 5 inhibitors كويس اللي هم مرضى الدايابيتس according to the Canadian guidelines المرضى دول يفضل ان هم to be investigated for possibility of hypogonadism لان سبب ان المرضى دول لو بدأنا نعمل ريبليسمنت بالتستوستيرون خصوصا لو التوتال تستوستيرون بتاعهم تحت 300 نانو جرام برديسيليتر او 10.4 نانو مول برليتر المرضى دولت هيستجيبوا افضل للفوسفودايستريز 5 انهبيتور عشان كده الكوركشن اوف هايبوجوناديزم والتريتمنت اوف هايبوجوناديزم از مانداتوري ان ساتش بيشنتس لكن ما تديش تستوستيرون من الاول والمريض ما عندوش ديفيشنسي لان انت ممكن تدي السايد افكت خصوصا ان جزء من المرضى دول بيبقوا ايجنج ممكن يبقى عندهم مشاكل في البروستاتا فانت بتزود المشكله من غير داعي. طيب المريض اللي ما عندوش هايبوجوناديزم اللي هو ايو جوناديك بيشنت وعنده lack of response to phosphodiesterase 5 inhibitors نعمل له ايه ده احنا بنبعته ل one of the specialists in the treatment of erectile dysfunction ده هيعمل ايه ده عنده تولز كتير على فكره ممكن تحسن الerectile dysfunction للمريض الدايابيتس سواء كان هيستخدم الميديكيتد يوريثرال سيستم فور اريكشن البروستاديل اللي هو البروستاجلاندين اي 1 اللي هو البروستاديل وده زي ما حضراتكم شايفين الجهاز اللي موجود قدامكم على الشاشه ده فيه بطن وفيه بودي وفيه الكولر بتاعه وفيه الستيم وفيه الميديكيتد بيلر الجهاز ده بيبقى انتروديوسد بلوكال جل في اليوريثرا وبعدين المريض بيضغط على البطن اللي موجود فوق ده فيبدا الميديكيتد بيلر يخش في اليوريثرا وبعدين بيعمل له زي فريكشن ورولينج موفمنت كده للبينس وبالتالي بيساعد الابزوربشن بتاع الميديكيشن وبيساعد على الاريكشن طبعا بيقولوا ان هيز التوبيكال جل من الالبروستاديل فور تريتمنت اوف ارتيتس اوردر بس ستيل ما توافقش عليه من الاف دي اي طيب السكسس ريت بتاعه الميديكال الميديكيتد يوريثرال سيستم فور اريكشن دي بتوصل لحوالي 60% لكن ممكن يعمل بين ممكن يعمل برايبز ممكن يعمل الكلام ده فالمريض يتابع الديوريشن اوف اريكشن اذا كان اسوشيتد مع بين ولا لا طيب السبيشالست في التريتمنت اوف اريكتايل ديسفانكشن ممكن يستخدم الفاكيوم اريكتايل ديفايس وهنا بقى القصه بقى ان هو الافيكاسي 71% دي عباره عن كليمز في بعض الاستادز لان الكلينيكال براكتيكال داتا بتقول ان الافيكاسي اقل من كده طبعا الجهاز يعني صعب شويه في استخدامه الافيكاسي بتاعته على مستوى الكلينيكال براكتس انا ما اظنش ان هي 71% لان احنا بنشوف المرضى بتوعنا بيقولوا ايه بالظبط الاجهزه اللي بيعلنوا عنها في التلفزيون بيقولوا من الصيدليات الامريكاني وغير الامريكاني الافيكاسي مش بالشكل ده بس هو ليه ميزه ان هو نون فارماكولوجيك ولازما بعد ما يستخدم الجهاز ده بيستخدم البناير رينج على اساس ان هو يمنع الفينس ليكج وده ممكن يستخدمه المريض اللي هو بيستخدم نيتروجليسرين لانه مش هيقدر يستخدم الفوسفودايستريز 5 في الانترا جافرنوزال انجكشن ثيرابي وده بيستخدم الالبروستاديل اللي هو البروستاجلاندين اي 1 او ممكن يستخدم كومباينيشن وهو عباره عن ميكشر من 30 ملي جرام بافافيرين و10 مايكرو جرام البروستاديل 1 ملي جرام فنتولامين لكل ملي لتر والدوز الستارت دوز بتبقى من 1/10 ل 5/10 ام ال وده بيستخدم طبعا سرنج الانسولين عشان يحقنها والافيكاسي ريت بتاعته حوالي 83% لكن البرايبيزم وارد جدا والبين ات ذا سايت اوف انجكشن وارد جدا ممكن يحصل فايبروزز ديو تو كارنت انجكشن لكن من الحاجات الكويسه ان بعد ما المريض يوقف الانجكشن بكام شهر حوالي من 3 شهور تقريبا بدا من 3 شهور ممكن يحصل ريزوليوشن للفايبروز طيب فشل الكلام ده كله ايه اللي في جعبه السبيشالست يقدر يعمله ممكن يستخدم البنايل بروسيسز او امبلانت ودولت تو تايبز في النون انفليتابل وديت ماليابل وهي ديت ما بتحتاجش ان هو يعمل لها انفليشن او يعمل لها بخزان او بالونه او اي حاجه خالص وديت لما هو بيخلص اللي هو عايزه ممكن يعمل ستورنج للبنايل اورجان على منطقه الابدومن بيرفعه لفوق ناحيه الابدومن لما بيحب ان هو يستخدمه سواء كان في اليوريشن او سواء كان في الانتركورس بيبدا يعمل له ستريتنينج ويستخدم
الافكاسي بتاعه ال الديفايس بتوصل لحوالي 86% من المرضى بيقول ان في سكسسفول بنتريشن وان الديفايس ستيل بتعمل بعد 5 سنين من الامبلانتيشن، و79% من المرضى قالوا ان هم كانوا بيستخدموها مرتين اتنين في الشهر. ما هو مش هيجي يستخدم الديفايس كل يوم وهنقول ان الديفايس هتظل شغاله، الكلام مش لوجيك. في بقى اللي هي المور فيسيولوجيك واللي بتحول البنايل اورجان لمور اناتوميكال اللي هي الانفليتابل تو بيسز بنايل امبلانت او وان بيس. التو بيسز بنايل امبلانت هي عباره عن ريزرفوار، الريزرفوار ده مليان بالسائل اللي هو بيعمل انفليشن للانفليتابل بروسيسز، بتتحط في السكروتم وديت ممكن تتعمل ان وان دي اوبريشن، والمريض بيعمل انفليشن بيعمل بامبنج عن طريق الريزرفوار نفسه، وبالتالي بيساعد على ان الفلاسيد بنايل اورجان يبقى اريكتد. في بقى يعني حاجه ثانيه مور ادفانسد اللي هي 3 بيس بنايل امبلانت، وده الريزرفوار عشان بيبقى كبير شويه بيبقى في الابدومن ومتوصل بالبامب اللي موجوده في السكروتم. هنا بيقدر يتحكم في الجرث اللي هو الترانسفيرس دايمتر واللينس بتاع البنايل اورجان، يبقى الجرث اكتر واللينس بتاع البنايل اورجان اكتر. يعني ده مور اناتوميكال اند مور اناتوميكال اند مور اناتوميكال than the other processes. طيب ايه مشاكل البروسيسز في مرضى الديابيتس؟ الانفكشن ريت نظريا ثيوريتيكال قد تكون اكتر عشان ده مريض ديابيتس، لكن لو الديابيتس بتاع المريض كنترول في الغالب الانفكشن ريت زي جنرال بيوبيليشن، وديت بتتعمل في الاوبرتيف روم زي ما قلنا، بس في بعضها ممكن يتعمل وان دي اوبريشن خصوصا اللي هي تو بيس امبلانت. المالفانكشن ممكن تحصل في 5% من المرضى بعد 10 سنين، ممكن يحصل يوريثرال انجري وده انترا اوبرتيف، وممكن يحصل ايروجن للتب اوبينس اند ذا بلادر بيكوز اوف ذا بريشر ايروجن. ان سمري الاركتايل ديسفانكشن ان كومن بيشنتس وذ دايابيتس، الاركتايل ديسفانكشن وي بوينت ات سيريس ايشو مور ذان لوست سيكسوال براكتس. A variety of treatment options exist. Phosphodiesterase 5 inhibitor therapy is useful most. واليورولوجي ريفيرال سبيشالست ريفيرال فور ذوز سبيشالايزد ان مانجمنت اوف ريكتال ديس فانكشن از ابروبريت فور فوسفودايستريس 5 انهبيتور فيلير اور كونترا انديكيت كونترا انديكيشن فوسفودايستريس 5 انهبيتور اكزيست. التستوستيرون ثيرابي از يوزفول ان سيلكتد كيسز، لوكالي ابلايد تريتمنت اند ميكانيكال تريتمنت هاز ابوزيشن. اذا المشكله ديت لها علاج، وانا لما بتكلم مع المريض بشجع المريض انه يتكلم، لان هي هنحسن جزء كبير جدا من الكواليتي اوف لايف بتاع المريض، هنحسن السيلف ستيم، هنحسن الانتر بيرسونال ريليشن شيب مع البارتنر بتاعه. انت ممكن تمنع اللي يحصل طلاق بحاجه زي كده، اذا هي مساله مهمه جدا ومش بسيطه، بالاضافه ان انت ممكن تشوف اذا كان الاركتال ديسفانكشن هايدنج اندرلاينج سيريس بروبلم زي اسكيميك هارت ديزيز او بريفرال فاسكولار او اسكيميك هارت ديزيز، وديت مشكله لها علاج ما نتكلمش فيها ليه ونعالجها ليه. لا، العلاج بتاعها ممكن يوصل لحد 90% من النجاح مع البلانتد بروسيسز، اذا ديت حاجه قابله للعلاج وحاجه مهمه جدا تو اكسبلور ان بيشنت ويز دايابيتس. واحنا املنا طبعا ان احنا نوصل لمريض الدايابيتس لهذا الوضع في حالات الإركتايل ديسفانكشن. وشكرا لحضراتكم، ونشوف حضراتكم دايما على خير ان شاء الله. احب اشكر الدكتور ياسر عبد الرؤوف استاذ السكر والغده الصماء بجامعه الزقازيق على المحاضره الجميله اللي قالها، اللي بالفعل يعني هو عرض بيشتكي منه كتير جدا، وفي مصر عندنا تملي بيبقى انه يبقى مكشوف او
مش زي بره بالفعل بيفصح عن هذا، فهي مشكلة جامدة جدا، وصراحة وجابها من كل الجوانب even surgical كمان يعني. فمتشكر جدا جدا لهذه المحاضرة الجميلة. هنبتدي المحاضرة الجاية، هيبقى معانا الدكتور محمد سلام، وده أستاذ طبعا ابننا من الأساتذة الصغننين يعني، في يعني سنة بس إنما هو طبعا أستاذ كبير في جامعة إزأزيق، وهيكلمنا عن هيدن ستوري هايبوغلايسيميا أناورنس. هايبوغلايسيميا من الحاجات المهمة جدا جدا اللي بيتعرض لها مريض السكر، بتبقى نتيجة للميس مانجمنت في الميديكيشن بتاعته أو أسوشيتد إندوكراين ديس أوردرز ثانية. وللأسف الشديد إحنا بنخاف من الهايبوغلايسيميا عن الهايبر، لأنها للأسف قد تؤدي إلى الديث، ممكن تعمل سادن ديث لو ما تعالجتش مظبوط أو في الوقت أبروبريتلي. فهنشوف الكلام دوت إن شاء الله، هيكلمنا عنه الدكتور محمد. فضل الدكتور. بسم الله الرحمن الرحيم. كل سنة وحضراتكم طيبين، ويا رب تبقى عادة سنوية. بنشكر الدكتور السيد عبد الفتاح على دعوتي لإلقاء محاضرة في مؤتمر الدلتا الخامس. احنا الحقيقة يعني كان لنا الشرف وللزقازيق كلها ان احنا نبقى مشاركين معاه من اول مؤتمر، وان شاء الله عقبال المؤتمر المية، وان شاء الله يعني ربنا يذهب البلاء والوباء وترجع المحاضرات تاني فيزيكال، وبالتوفيق ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. طبعا المحاضرة النهاردة عن موضوع مهم من مواضيع الدايابيتس، اخترت له العنوان The Hidden Story Hypoglycemia and Awareness Did Embed. طبعا احنا لما بنيجي نعالج الدايابيتس، المين انترست بالنسبة لنا ان احنا نعالج الهايبرجلايسيميا، لكن الحقيقة لما بنيجي نعالج الهايبرجلايسيميا بتواجهنا مشكلة الهايبوغلايسيميا، فكأن انا عندي عدوين، كأن انا عندي وحشين، whoever win we lose. إيميلي بيرس، بنت دي عندها 29 سنة، اتنشر عنها في جريدة الديلي ميل البريطانية تحت عنوان Family Heartbreak After Diabetic 29 Years Old Who Planned to Run the London Marathon Died From Dead in Bed Syndrome. بنت عندها 29 سنة، Type 1 Diabetes، كانت Well Controlled Diabetes، وكانت بصحة جيدة لا تعاني من أي شيء، السكر كان controlled في الفترة السابقة، وهي دايت بصحوها الصبحية لقاها دايت كانت بتستعد للندن ماراثون. A common question asked by adolescent with type 1 diabetes، سؤال شهير بيتسأل دايما بالمراهقين بتايب 1 diabetes، I die if my blood sugar fall during night. يعني هو يسألك أو يسأل يقول لك أنا ممكن أموت بالليل لو سكري نزل. كلنا بنواجه هذا السؤال الحقيقة مع المراهقين في تايب 1 diabetes. Hidden bed syndrome in young diabetic patient. هو عبارة عن tragic description of particular sudden death in type 1 diabetes. البيشنت ده typically found بيلاقوه dead in the early morning, lying in undisturbed bed, having been well the previous evening. Poorly understood cause of sudden and mysterious death in young people with type 1 diabetes اللي هم ماشيين على insulin therapy. Severe nocturnal hypoglycemia and unawareness is the most pleasurable mechanism which precipitate fatal arrhythmia in vulnerable individual. Hypoglycemia frequently unrecognized بكتير من العيانين. كتير من الابيسودز اوف هايبوغلايسيميا بتبقى اسيمتوماتيك. لما بنيجي نعمل للعيانين دول كونتينوس جلوكوز مونيتورنج، الان ريكوجنايزد هايبوغلايسيميا بتبقى كومن في العيانين تايب 1 دايابيتس سبيشالي اللي ماشيين على انسولين ايفن في تايب 2. في استدي عملوها لقوا ان 63%
من عيانين تايب 1 و47% من عيانين تايب 2 دايابيتس اللي دخلوا الدراسة جالهم ان ريكوجنايزد هايبوغلايسيميا ميجرد باي سي جي ام اللي هو الكونتينوس جلوكوز مونيتورنج. 74% من الايفنت ده كان بيحصل ات نايت. في ستادي ثانيه 83% هايبوغلايسيميك ابيزود ديتكتد بالهايبو بالكونتينوس جلوكوز مونيتورنج وير نوت ديتكتد باي بيشنت تايب 2 دايابيتس. 54% of hypoglycemic episodes were nocturnal, none of which were. هي الهايبوغلايسيميا is the greatest limiting factor in diabetes management. أكتر حاجة بتكتفنا إن أنا أعمل ويل كنترول لتايب 2 دايابيتس أو إن العيان بتاعي أو تايب 1 دايابيتس in general إن العيان بتاعي يخش في هايبوغلايسيميا. ايه هي الهايبوغلايسيميا؟ هو عباره عن امبالانس بين الفاكتور اللي بترفع البلاد شوجر والفاكتورز اللي بتقلل البلاد شوجر. طبعا اللي بيزود البلاد شوجر زي ما احنا كلنا عارفين الاكل والكاونتر ريجولاتوري هرمون. معظم الهرمونات بتضاد عمل الانسولين فهي كاونتر ريجولاتوري هرمون فبتزود البلاد جلوكوز. الحاجات اللي بتقلل البلاد جلوكوز هو الانسولين والاورال ميديكيشن تستخدم في تريتمنت اوف تايب 2 دايابيتس سبيشالي سيكريتاجوج اند فيزيكال اكتيفيتي. هايبوغلايسيميا دي عباره عن كلينيكال ستيت اسوشيتد وذ لو بلازما جلوكوز وذ تيبيكال سيمبتومز. وعشان اشخصها لازم اعتمد على حاجه اسمها الويبل ترياد. الويبل ترياد بيتكون من ثلاث حاجات: ان البلازما جلوكوز قليل ومعاه سيمبتومز وان العيان ده بيتحسن لما ياكل. الاي دي اي عندهم حاجه اسمها الاي دي اي وركينج جروب ان هايبوغلايسيميا ديفاين الهايبوغلايسيميا اني ابنورمالي لو بلازما جلوكوز كونسنتريشن ويتش اكسبوز ذا سبجكت تو بوتنشال هارم او بلازما جلوكوز اقل من 70 ملي جرام بير ديسيليتر وذ اور ويزاوت سيمبتومز. في حاجه اسمها الايميا الاوروبيان ميديسن ايجنسي ريكومند ان انا اعرف الهايبوغلايسيميا ده لوور ثريشولد اقل من 55 ملي جرام ديسيليتر. ايه هي اعراض الهايبوغلايسيميا؟ الحقيقه انا عندي حاجتين مهمين جدا، عندي حاجه اسمها ادرينرجيك سيمبتومز وعندي حاجه اسمها نيوروجلايكوبينيك سيمبتومز. ادرينرجيك سيمبتومز هي السيمبتومز اللي بتظهر في بدايه هبوط السكر لما يبدا ينزل تحت الرقم اللي احنا قلنا عليه يوجوالي سين ايرلي وذ رابيد ديكلاين ان بلاد جلوكوز. هتشتمل على ايه؟ هتشتمل على اعراض هبوط السكر الشهيره اللي احنا عارفينها. العيان بيجي له تاكيكارديا، العيان بيجي له تريمور، العيان بيجي له سويتنج، العيان بيجي له تاكيبنيا. لو الهايبوغلايسيميا دي بقت مور برولونجد قعدت فتره اطول وبقت مور سيفير يعني بدات ننزل في القيمه اكتر، العيان هيخش في وات كول نيوروجلايكوبينيا. نيوروجلايكوبينيا دي هيبقى فيها altered mental status، العيان ده هيبقى confused، العيان ده هيبقى nearly comatose، العيان ده هيبقى lethargy، العيان ده even ممكن يحصل له سيزر. الصورة دي زي ما احنا شايفين بتورينا بعض أعراض الهايبوغلايسيميا سواء المود changes، سواء السويتنج، سواء الهيديك، سواء dizziness، سواء extreme tiredness، سواء الهانجر. نقسم الهايبوغلايسيميا الى ثلاث اقسام: جريد 1 جريد 2 جريد 3 او مايلد مودريت سيفير. جريد 1 او مايلد هايبوغلايسيميا العيان يقدر يتعرف على الهايبوغلايسيميا بنفسه ويعالجها بنفسه. جريد 2 او مودريت هايبوغلايسيميا دي سيفير هايبوغلايسيميا بتمنع العيان فروم سيلف تريتنج بس ممكن تتحل ان العيان ياخد اورال تريتمنت. جريد 3 او سيفير هايبوغلايسيميا دي هي هايبوغلايسيميا اللي غالبا بتحتاج hospitalization وغالبا بتحتاج parenteral treatment either glucagon الحقيقه يعني للاسف مش موجود في مصر او glucose infusion. الاي دي اي قسمت الهايبوغلايسيميا according to severity لخمس اقسام: documented symptomatic hypoglycemia, asymptomatic hypoglycemia, probable symptomatic hypoglycemia, relative hypoglycemia and severe hypoglycemia. documented symptomatic hypoglycemia يعني عبارة عن هايبوغلايسيميا بأعراض صريحة وبرقم أقل من 70. asymptomatic hypoglycemia معناها إن العيان ده ما عندوش symptoms of hypoglycemia اللي احنا قلنا عليها لكن لما بنحلله بنلاقي السكر أقل من 70. probable
symptomatic hypoglycemia، يعني العيان عنده symptoms of hypoglycemia بس تحليل السكر ما كانش available، يعني ما عملناش determination للبلد جلوكوز level. relative hypoglycemia يعني العيان عنده symptoms صريحة of hypoglycemia، لكن لما بنيجي نحلل له السكر بنلاقي أكتر من 70 ميلي جرام بير ديسي لتر. الحقيقة احنا بنشوف الموضوع ده امتى؟ بنشوفه لما يكون العيان فضل فترات طويلة مش متزبط، سكره 300 400، أبدأ أعمل له ويل كنترول فبيبدأ يشعر بأعراض هبوط السكر في رقم أكتر من 70. سيفير هايبوغلاسيميا وأعتقد إن احنا أشارنا إليها إن هي سيفير هايبوغلاسيميا، إن العيان بيحتاج تدخل شخص تاني معاه، بيحتاج هوسبيتاليزيشن، غالبا بيحتاج بارنترال تريتمنت. وات إز ذا كونسيكونس أوف هايبوغلاسيميا؟ الحقيقة تداعيات الهايبوغلاسيميا كتير جدا، بتبدأ من عيان ممكن يحصل له كوما، الهوسبيتاليزيشن كوست يعني دخول المستشفى العيان والمصاريف اللي هيصرفها ده بتكلفه كتير، كارديوفاسكولار كومبليكيشن، العيان الحقيقه لما بيحصل له هايبوغلاسيميا وبيبدا يشعر بيها بيبدا العيان ياكل كديفنس ميكانيزم فبيجين ويت، العيان ممكن يجي له الريسك اوف سيزر، وكان العيان ده مثلا بيشتغل شغلانه معينه تطلب انه يكون في ارتفاعات عاليه ده كاري جريت ريسك، انكريزد كار اكسيدنت لو العيان ده سايق او شغلته ان هو سواق وحصل له هايبوغلايسيميك اتاك وهو سايق ممكن يعرض العيان ده لكار اكسيدنت، ريديوس كواليتي اوف لايف انكريز ذا ريسك اوف ديمنشيا اند ايفينشولي ممكن العيان داش. طبعا من اهم الحاجات اللي ممكن تحصل مع الهايبوغلايسيميا ان هي ممكن تعمل لي اي سي جي تشينجز ان ذا فورم اوف برولونجد كيو تي انترفل. برولونجد كيو تي انترفل دي هتعرض لي العيان بتاعي لفيتال انتريكولار اريزميا. هي الميكانيزمز او بوتنشال ميكانيزمز اللي عن طريقها الهايبوغلايسيميا كان انديوس مورتاليتي، الحقيقه كلهم معظمهم بيبقوا كارديا، سواء كارديا اريزميا ديو تو اب نورمال كارديا ريبولاريزيشن ان هاي ريسك بيشنت. مين هم الهاي ريسك بيشنت دول؟ العيان اللي عنده اسكيميك هارت ديزيز، العيان اللي عنده اوتونوميك نيوروباثي هيحصل له فيتال فنتريكولار اريزميا، او ممكن العيان ده يحصل له انكريد ثرومبوتيك تندنسي وتزيد ثرومبولايسيس، ممكن العيان يحصل له كارديوفاسكولار تشينجز هتحصل بالكاتيكولامين اللي بتحصل كاونتر ريجولاتوري هرمون اللي هو الابينفرين اللي بيحصل في بدايه حدوث الهايبوغلايسيميا زي ما اشرنا قبل كده، ده بتزود الهارت ريت، ممكن تعمل لي سايلنت مايوكاردال اسكيميا، ممكن تعمل لي انجينا اند مايوكاردال انفاركشن. وات از هايبوغلايسيميا اند اويرنس؟ هايبوغلايسيميا اند اويرنس باي ديفينيشن از ذا اونست اوف نيوروغلايكوبينيا before the appearance of autonomic warning symptoms. Clinically, this manifests as the inability to perceive hypoglycemia by symptoms. ايه هي الريسك فاكتور اللي ممكن تدخل لي العيان في الهايبوغلايسيميا؟ ان العيان ده ياخد انسولين ان اكسس، او ياخد انسولين او انسولين سيكريتاجوج اورال ميديكيشن او سنسيتايزر دوزز ان اكسس، أو ill-timed or of the wrong type. أو الإكسوجينوس جلوكوز delivery is decreased في مجاعة. أو الإندوجينوس جلوكوز production is decreased في الأدفانسد كرونيك ليفر ديزيز. أو الجلوكوز utilization is increased في الإكسسيف إكسرسايز أو الهيفي إكسرسايز. أو إنسولين clearance is decreased زي في حالات كرونيك renal failure. Some facts. Human brain depend on glucose as its primary source of energy. البرين unable ان هو يصنع او يستور جلوكوز، فعشان ده بيأكاونت الكومن مانيفستيشن اوف هايبوغلايسيميا اللي هي الالترد مينتال ستيتس. الفسيولوجيكال ريسبونس لو بلاد جلوكوز حاجتين مهمين قوي، سبريشن اوف انسولين سيكريشن اند ريليز اوف ذا كاونتر ريجولاتوري هرمونز، رينال كليرنس اوف انسولين ديكريز وذ ايج اند ذس مي انهانس ذا ريسك of hypoglycemia in elderly. طيب زي ما احنا قلنا ان الريسبونس للهايبوغلايسيميا is our ability to suppress insulin in response to hypoglycemia. طب what is the case in diabetic؟ الحقيقه ان عيان الدايابيتس ده ما بيحصلش الحكايه دي، ليه؟ لان الانسولين بيبقى supplied exogenous فعشان كده الميكانيزم ده بيفقد، ويبقى المين ديفنس is increased release of counter regulatory hormone زي الجلوكاجون ابنفرين كورتيزون اند جروث هرمون. الجلوكاجون بيعمل ايه؟ بيستيميوليت جلايكوجينوليسيس اللي هو فورميشن اوف جلوكوز فروم جلايكوجين ان ذا ليفر، اور جلوكو نيوجينيسيس ويتش از ذا فورميشن اوف
جلوكوز from non-carbohydrate source. الإبنفرين بيعمل حاجتي بيستيمولات glycogenolysis and gluconeogenesis and inhibit insulin secretion. طيب what is the mechanism of hypoglycemia and awareness؟ الحقيقة أن الموضوع ده not fully understood، لكن نركز شوية ونشوف. And there is evidence that hypoglycemia which is brief, mild, symptomatic or nocturnal, which is often unrecognized, زي ما أشرنا, contribute to the unawareness. عشان يحصل الديفنس فيحصل في عندي autonomic response عشان تزود الإبنفرين ريليز in neurons that initiate the autonomic response adapt to chronic hypoglycemia. يعني الهايبوغلايسيميا وهي chronic النيرونز اللي مسؤولة عن الأوتونوميك ريسبونس بتأدابت اتسلف تو ديث هايبوغلايسيميا عن طريق ان هي بتعمل ايه؟ عن طريق ان هي بتزود الجلوكوز ترانسبورتر اكسبريشن، فبتزود الجلوكوز ابتيك. سبسيكوينتلي الهايبوغلايسيميا دي فيل تو بريديوس سفيشنت انترا سيلولار جلايكوبينيا اند سو نو اليسيت ريسبونس اوف هايبوغلايسيميا. هذا ما يطلق عليه هاف or hypoglycemia associated autonomic failure, the loss of the body ability to release stress hormone after repeated episode of hypoglycemia is called hypoglycemia associated autonomic failure. Hypoglycemia and awareness triggered by recent history of frequent low blood sugar, rapid drop in blood sugar, having diabetes for many years, and use certain medications like beta blockers. سلوك العيان في أثناء الهايبوغلايسيميا and awareness ده كان بيظهر عنده irritational thought, عنده anger and irritability, running away insistently, say that I am feeling fine. إيه هي التبس اللي أنا هاخدها reverse hypoglycemia and awareness دي؟ أول حاجة أقلل من فرصة حدوث الهايبوغلايسيميا عن طريق ان انا اعمل frequent monitoring للبلد شوجر بحيث ان انا اكتشف اول ما البلد شوجر يبدأ يقع اصلحه. لكن اهم حاجة الحقيقة ان انا set target blood sugar slightly high. يعني انا لو مزبط العيان بتاعي مثلا على 120 لـ 150 لا اخليه لوس شوية، اضبط العيان اخلي العيان على الميتينات شوية، فيبدأ في الحكاية اللي زي ديت ان هو يحسن او reverse الهايبوغلايسيميا and awareness. عشان كده بنقول as little as 2 to 3 weeks avoidance of iatrogenic hypoglycemia reverse hypoglycemia and awareness and improve the reduced epinephrine component of defective glucose counter regulation in most affected patients. What is the hypoglycemia prevention strategy? Meal and snack timing. أنا أضبط مواعيد الأكل، مواعيد الإنسولين. الحكاية دي هتبقى major issue في الهيومن إنسولين زي الميكس تارد والان بي اتش. هتبقى ماينور ايشو مع الانالوج. الحقيقه الموضوع ده مش هيبقى موجود لو استعملنا البامب. ادجستمنت اوف ذا فيزيكال اكتيفيتي. بقلل الانسولين قبل ما العيان يبدا يمارس هيفي اكسرسايز، ابدا اظبط الوجبات بتاعتي لما يمارس هيفي اكسرسايز. حاجه مهمه قوي من واتش فور ديليد اونست hypoglycemia following high intensity exercise following extended duration activity. يعني العيان ده بعد ما يمارس heavy exercise لابد ان انا راقب العيان لفترة قد تصل الى 24 ساعة، لان في نهاية هذه الفترة ممكن العيان يخش في hypoglycemia. So watch for delayed onset hypoglycemia. Consistent مونيتورنج. اجهزه السكر بقت سهله، بقت متاحه، بقت موجوده في كل بيت، فلازم ان انا ابدا اقيس للعيان، ابدا اقيس للعيان قبل الوجبات، ابدا اقيس للعيان قبل وبعد ممارسه الرياضه، ابدا اقيس للعيان at the bed time، وممكن اوكيجنالي لو العيان بيخش في نوكتورنال هايبوغلايسيميا ابدا اقيس الساعه 3 بالليل. كونتينوس جلوكوز مونيتورنج. بقت الاجهزه دي الى حد ما متوفره الحقيقه، بتطلع الارم لما العيان يخش في هايبوغلايسيميا. هتبقى فايدتها الحقيقيه ان العيان ده يخش في نوكتورنال هايبوغلايسيميا بالليل. اند ثانك يو، اشكركم جدا
وكرر شكري لكل القائمين على المؤتمر، ونلقاكم إن شاء الله في مؤتمرات أخرى. السلام عليكم. بشكر الدكتور محمد سلام على المحاضرة القيمة صراحة اللي قالها ديت عن الهايبوغلايسيميا، وبالفعل تسهيد الستوري، وفي كتير جدا من التايب 1 بالذات. يعني أنا مع حضرتك في التايب 1، التايب 2 يمكن بيقدر يلاحظها، لكن التايب 1 بالفعل بيحصل له دوت. وتملي حتى نقول للمرضى دولت ان يخلي معاه حاجه فيها سكر في جنب السرير وفي جيبه. فانا بشكرك على المحاضره الجميله ديت. دكتور سيد يقدم الدكتور احمد. شكرا جزيلا دكتور احمد بيه، شكرا لحضرتك، شكرا دكتور سلام على المحاضره الجميله، ويسعدني وشرفني ان انا اقدم الاستاذ دكتور احمد البحيري، استاذ امراض البطنه والغدد الصماء بكليه الطب المنصوره. اتفضل دكتور. بسم الله الرحمن الرحيم، اهلا وسهلا بحضراتكم. شرفنا ان شاء الله النهارده اتواجد معاكم عشان نتكلم عن الايرلي اند تايد دولاسيميك كنترول فور دايابيتيك بيشنت. في البدايه بحب اشكر الاستاذ دكتور سعد فتاح والاساتذه القائمين على مؤتمر الميد دلتا الخامس، وبشكر شركه ميرك سيرون على توجيه الدعوه ليا لالقاء المحاضره. ان شاء الله هنتكلم عن الايرلي اند تايد دولاسيميك كنترول فور دايابيتيك بيشنت. الاجنده النهارده هنتكلم عن كوموربيديتيز والكومبليكيشن للبيشنت انيرشيا، الجايد لاينز ريكومندد بالاي دي اي والاي سي دي فور كنترول اند مانجمنت اوف دايابيتيك بيشنت، وهنتكلم عن الميتفورمين اند جلايبين كلامايت والرول بتاعهم في الكنترول للدايابيتس. في البدايه زي ما حضراتكم شايفين ان احنا عندنا مشكله كبيره بتواجهنا في الكنترول للدايابيتس، الا وهي ان البيشنت ما بيوصلش للتارجت معانا وانس ان احنا عملنا بدايه التريتمنت للدايابيتيك بيشنت. والنسبه دي مش موجوده عندنا في مصر اللي هي النسبه العاليه، لا دي موجوده في كل اماكن العالم تقريبا، وبتوصل من 40-60%. جزء منها بيبقى متصل بالبيشنت نفسه ان هو خايف من ياخد الريجيم بتاع دايابيتس، واول ما تقول له انت عندك دايابيتس انا هفضل اخد التريتمنت ده على طول، ويبدا يقول لك انا ما اكلتش فمش هاخد العلاج، لا اكلت فهزود العلاج شويه، ويبدا الفلكتويشن بقى والكوز يبدا يظهر. الحاجه الثانيه اللي عند في السبب الانيرشا اللي موجوده هي من الدكتور نفسه، ان الفيزيشن بيخاف ان البيشنت يخش منه في هايبوجلايسيميا، ولما بيخاف من هايبوجلايسيميا بيبدا البيشنت بعد كده يسيب التريتمنت. عشان ما نلقيش باللوم بس على المريض في موضوع الانكنترول دايابيتس او ان احنا ما وصلناش للتارجت، لا لازم نلقي باللوم كمان على الفيزيشن اللي بيتابعه.
من هنا بتيجي فكره ان احنا لازم نعمل اوبتمايزيشن التريتمنت بتاعنا للدايبيتيك بيشنت. ماشيين ريكومند ان احنا عشان نعمل كده لازم يبقى لنا تارجت في الاي 1 سي، هو اللي يقدر يوصل لي ويقدر يعمل اوبتمايزيشن كنترول للدايبيتيك بيشنت، واقدر اعمل اي 1 سي ده كل 3 شهور للعيان لو هو كان ماشي على الريجيمين بتاعي والامور معايا كويسه، او اعمله كل 6 شهور للبيشنت. ده على حسب البيشنت والتارجت اللي انا اوصل بيه للاي 1 سي بتاعي. طب اشمعنى الاي 1 سي اللي انا ببدا اعمله؟ عشان الاي 1 سي بيقدر يبريدكت الديس في الانديفيديوال سايت تو دايابيتس لو اتشيفد 3 مانس ات دايجنوز. يعني لو قدرت خلال 3 شهور اوصل بالدايجنوز بتاعنا او اوصل بالتريتمنت بتاعنا للاوبتيمال اي 1 سي بتاعنا، ده بيقلل مورتاليتي ريت، وبالاضافه كمان ان هو بيقلل مورتاليتي لو انا قدرت اقلل الاي 1 سي من 8.5 لحد ما اوصل 6.5، ده يعمل دبلنج للمورتاليتي ريت عندي ويقلل المورتاليتي ريت بنسبه اكتر من 50%. الكلام ده بتاكده لي اليو كي بي دي اس، ودي دراسه كبيره اللي اتعملت على تايتو دايابيتيك بيشنت واستعملت اكتر من 10,000 عيان. دي بدات سنه 1977 وانتهت 97، وعملوا لها اكستنشن من 97 لحد 2010 للبيشنت اللي كانوا معاهم في الاستادي. في المرحله الاولانيه من الاستادي كانت الكنترول اللي كان ماشيين على الانتنسيف تريتمنت فيرسز الكونفنشنال، كان في ريدكشن للدايابيتس ريليتد انبويد بنسبه 12%، كان في ريدكشن في المايكروفاسكولار ديزيز بنسبه 25%، وريدكشن للمايوكارديال انفكشن بنسبه 16%. ولما عملوا فول اب للبيشنت دول، حتى لو كان الكنترول بتاعهم بقى فلكتويتنج في الكنترول بلاد جلوكوز بتاعهم للناس اللي كانوا ماشيين على انتنسيف ثيرابي، كان في مور ريدكشن بالنسبه للدايابيتس ريليتد انت بوينت، مور ريدكشن في المايكروفاسكولار ديزيز، ومور ريدكشن في المايوكارديال انفاركشن. وزي ما حضراتكم عارفين الكومبليكيشن للدايابيتس عندنا تو كومبليكيشن ميجر كومبليكيشنز، المايكروفاسكولار كومبليكيشنز والمايكروفاسكولار كومبليكيشنز. الماكروفاسكولار كومبليكيشن دي بتشمل السيربروفاسكولار ديزيز سواء ستروكس او ترانزيت اسكيميك اتاكس، الكورونري ارتري ديزيز سواء الهارت فيلير او مايوكارديال انفاركشن، وبيرفارتير ديزيز اللي بتعمل دايابيتيك فوت بيرفارتير ديزيز او انترميتنت كومبليكيشن. وعندي الماكروفاسكولار كومبليكيشن دي الحاجات اليونيك للدايابيتس زي الدايابيتيك ريتينوباسي، الدايابيتيك نيفروباسي، والدايابيتيك نيوروباسي. طيب ايه قدره الاي 1 سي ريدكشن الاي 1 سي على الريسك بتاع دايابيتس ريليتد كومبليكيشن؟ في الحقيقه اليو كي بي دي اس اكدت ان الريدكشن بنسبه 1% قدر يقلل المايكروفاسكولار كومبليكيشن بنسبه 37% ويقلل الامبيوتيشن والديس من بيرفارتيزيس بنسبه 43%، بالاضافه انه قدر يقلل الحاجات الثانيه اللي هي المايكروفاسكولار كومبليكيشن اللي بيمثل الدايبيتس فيها حوالي من 20 ل 25% من الريسك فاكتورز. زي ما حكى في المايكروفاسكولار كومبليكيشن مش بتشمل الدايبيتس بس، لا ده مع الهايبرتنشن والديسليبيديميا والسموكينج وبقيه الميتابوليك سندروم. قدر يقلل الستروك بنسبه 12%، قدر يقلل الهارت فيلر بنسبه 16%، قدر يقلل المايوكارديال انفكشن بنسبه 14%. الحاجه الثانيه هنتكلم عنها الاي دي اي والاي سي دي الجايد لاينز، اللي ايه اللي حددت لنا التارجتس اللي احنا هنبدا عليها الاي 1 سي، وايه الريجيم اللي احنا هنمشي عليه علشان نوصل الاي 1 سي ده. لازم في البدايه ان احنا نحط لنا نفسنا تارجت. الاوفر اول ابروتش للتايب 2 دايابيتيك بيشنت لازم يشمل ثلاث حاجات. الجولز اوف دايابيتيك تريتمنت ان انا اعمل حاجتين، ان انا اقلل امنع اقدر امنع المايكروفاسكولار كومبليكيشنز او كومبليكيشنز والدايابيتس، والحاجه الثانيه ان البيشنت اللايف ستايل بتاعته ما تاثرش وان البيشنت الكواليتي بتاعت الكواليتي اوف لايف بتاعته تبقى كويسه. الحاجه الثانيه ان انا اقدر ادي البيشنت ده التريتمنت بتاعه من حيث الكوست لو كان انشورنس كفرج، والحاجه الثانيه ما يعمليش كومبليكيشن عشان نقدر البيشنت يمشي عليه فتره طويله. والحاجه الثالثه ان البيشنت يمشي على التريتمنت ده لفتره اطول، وبناء على كلينيكال كاركترستيك ابدا اعمل فول اب للبيشنت ده عشان اوصل للتارجت بتاعي من غير ما البيشنت يوصل معايا لكومبليكيشن او يوصل معايا انرشيا ما يقدرش ياخد التريتمنت ده بعد كده. فعلشان كده ان احنا لازم نحدد ايه التارجت اللي احنا نوصل له. مهم جدا ان احنا نعمل كلينيكال اكزامينشن للبيشنت ده كويس، نعمل له ايفالويشن كويس، نشوف الاذر فاكتورز الاسوشيتد والدايابيتس نقدر امنعها او اقدر احسنها كمان، ومنها بقدر احدد التارجت بتاعي للاي 1 سي. التارجت بتاع الاي 1 سي ده بيبقى في الغالب اندفيدولايز، زي ما احنا الكلمه البروت تيرم احنا بنتكلم ده بيشنت سنترد ابروتش، ده بيصير بيشنت سنترد ابروتش نوصل للبيشنت، والتريتمنت سنترد ابروتش واندفيدولايزد اي 1 سي اللي انا اقدر التارجت لكل بيشنت، وبيختلف من بيشنت للتاني بيبقى على حسب الهيستوري دوريشن اوف دايابيتس الايدج البريزنس اوف هايبوجلايسيميا والسوشي ايكونوميك ستاتس، ودي ما ننساهاش ولازم نحطها في اعتبار. ديت الاي دي اي والاي سي دي حددت ليفلز ان انا ابدا عليها اشتغل عليها في الاي 1 سي، وادت لي كنترول ان انا كل البيشنت اللي عندهم تايب 2 دايابيتس لازم يكون الاي 1 سي بتاعهم
في الكنترول لازم يكون اقل من 7 وان انا اوصل لرقم اللي هو اقل من 7. ممكن اوصل لحد رقم 6.5 من 6 ل 6.5 في البريجننت ريت، لكن اول نون بريجننت لازم يكون 7 فما اقل. ممكن السبعه دي تتحرك لفوق شويه توصل 7.5 ل 8 لو الديزيز ديوريشن بتاع الدايبيتس زادت، اللايف اكسبكتنسي قلت، بريزنس اوف كوموربيديتيز، بريزنس اوف باسبل ديزيزز او البيشنت بريفرنس. بس دي في حاجات موديفايبل فاكتور ممكن ان انا بالاقناع ومع البيشنت اقدر احسنها. ولازم ابص كمان للسوشيو ايكونوميك ستاتس، يعني ما ينفعش بيشنت يكون قاعد لوحده لفتره طويله واقدر اديله تريتمنت عشان اوصل التارجت ان انا ادخله في فريكوينت اتاكس اوف هايبوبلاسيميا. علشان كده دي موديفايبل فاكتور ببدا احركها على حسب ما انا شايفه، حسب التارجت اللي انا حاطه للبيشنت. وزي ما حضرتك شايف فالس لازم يكون اقل من 7. ممكن الفيميل او ليدز اللي هي بريبير فور بريجنسي لازم يكون التارجت بتاعنا من 6 ل 6.5. ممكن اسمح ان الايوان سي يوصل 7.5 او 8 لو العيان كان ادفانسد مايكروفاسكولا او ماكروفاسكولا ديزيز، عنده كوموربيد كونديشن لونج ستاند دايابيتس. دي من الحاجات المهمه جدا نحطها في اعتبارنا. الاي سي دي ده ممكن بحبحت الدنيا شويه كمان نوصلش لل 8 في الاي 1 سي، لا ممكن نوصل ل 8.5 و9 كمان لو كان في الاردر بيشنت واللونج ستاند دايابيتس برضه والليمتد لايف اكسبكتنسي. ممكن اخلي الاي 1 سي يوصل معايا ل 9 وده يبقى التارجت بتاعي، عشان ما عندناش وان سايز نوت فيت اول. يعني مش لازم الاي 1 سي لازم يكون 7 في كل البيشنت، لا ممكن اتحرك انا فوق ال 7 او تحت ال 7 على حسب الريكويرمنت اللي انا اشوفها. ودي الجولز اوف تريتمنت اللي احنا نوصلها، زي ما احنا قلنا ان احنا بريفنت الكومبليكيشن اوبتمايز الكواليتي اوف لايف. دي التارجت بتاعي ان انا احاول اوصل له، ده عن طريق الجود اسسمنت للبيشنت، عن طريق ان انا اشوف الايدج واللايف ستايل بتاعه، بريزنس اوف كوموربيد كونديشن زي الاثيروسكلروتيك كارديوفاسكولار ديزيز، كرونيك كيدني ديزيز، الهارت فيلير، ايشو ساتش از موتيفيشن وديبريشن لازم اخدها في اعتباري برضو، لان البيشنت ده بشيك على الكومبلاينس التريتمنت البيشنت هيبدا ياخدها. الكونسيدر سبيسيفيك فاكتورز اللي بتبقى موجوده زي الاي 1 سي تارجت اللي انا بحطه ده انديفيدوالايز البيشنت، الويت والهايبوجلايسيميا والسايز افكت للميديكيشن او الرجي من سام ميديكيشن لازم احطها في اعتباري. الشيرد ديسيجن ميكنج تو كريت مانجمنت بلين، ان انا لازم اخلي البيشنت اتفاهم معاه على المانجمنت اللي احنا هنعمله وازاي هوصل للتارجت بتاعي، وهوصل للتارجت بتاعي ده بعد 3 شهور بعد 6 شهور. المهم ان انا هوصل للتارجت باقل هايبوجلايسيميا واحسن كومبلاينس للبيشنت. ولازم البيشنت يكون معايا كمان موافق على النظام اللي انا همشي عليه، ولازم التريتمنت اللي انا اختاره لازم يكون فيه سلايد، لازم يكون سبيسيفيك ميجرابل اتشيفابل رياليستيك اند تايم سيفنج، ودي اللي بنقول عليها السمارت جولز للتريتمنت اوف دايابيتس. بعد كده باكد على البيشنت الريجيم اللي انا بديه له، بعد كده بعمل مونيتورنج كويس واكد عليه ان احنا هنعمل هل هو سيلف مونيتورنج عن طريق البلد جلوكوز، ده اللي هنتابعه لحد ما نوصل للتارجت. هل هنعمل الاي 1 سي كل 3 شهور او 6 شهور، او هنعمل البلاد بريشر وهنشوف الليفل بروفايل لحد ما نوصل للتارجت بتاعنا، وبعد كده بنعمل ريفيو وري اسسمنت تاني للتريتمنت. زي ما حضراتكم عارفين اي هيستوري اكزامينشن انفستيجيشن او اي تعامل مع البيشنت لازم اعمل اسسمنت وبدي تريتمنت، واهم حاجه ان انا بعمل ري اسسمنت كويس بعد ما بدي التريتمنت. طب وات اباوت البري دايابيتيك الجوريزم؟ البري دايابيتيك بيشنت ده، لا ده البيشنت الاي 1 سي بتاعه من 5.7 لحد 6.5، وده ببدا اتعامل معاه لسه ما وصلش لمرحله الدايبس، لكن بتعامل معاه واي كانه ان هو برضو عنده دايبس. لازم انشور اللايف ستايل للبيشنت، لازم ادي البيشنت كنترول للاذر كوموربيد كونديشنز بتبقى موجوده، سواء كانت السليبيديميا، الهايبرتنشن، ستوب سموكينج، كنترول الاوبيستي، ودي من الحاجات المهمه. ولازم احسن اللايف ستايل للبيشنت، ولازم البادي ويت بتاع البيشنت ده ينزل لي من 5 ل 10% عشان احسن بلد جلوكوز واحسن بعد كده كومبليكيشن. زي ما حضراتكم عارفين البري دايابيتس زي وزي الدايابيتس بالظبط، ممكن يدخل بيشنت في مايكروفاسكولار كومبليكيشنز قبل حدوث الاوفر دايابيتس اللي احنا بنخاف منه. ممكن ادي البيشنت ده تريتمنت، ممكن ادي له تريتمنت عشان اعمل بريفنشن للدايابيتس، عن طريق ادي له ميتفورمين او ايكاربوز لو كان له ريسك، او ادي له التي سي ديز او جي ال بي 1 ريسبتور اجونست لو انا عايز اعمل مور ريدكشن للبودي ويت. طب بالنسبه للدايابيتيك بيشنت هبدا اعمل معاه ايه؟ زي ما حضراتكم شايفين الدياجرام المحفوظ اللي موجود عندنا بتاع الاي دي اي ال 2020 السنه دي، الفيرست لاين اوف ثيرابي بتاعنا اللايف ستايل موديفيكيشن زي ما حضراتكم عارفين، ومعاهم الميتفورمين ولا غنى عنه. لو البيشنت ده عنده اثيروسكلروتيك كارديوفاسكولار ديزيز او هارت فيلير او كرونيك كيدني ديزيز، ده بيبقى له لاين اوف تريتمنت. معظم البيشنت بيمشوا على بقيه التريتمنت الدي بي 4 والجي ال بي ريسبتور اجنوستس جريد 2 والتي سي ديز. لو الكوست هو الايشو بندي سابلمنتري ديزيز لانها الموست شيب يعني، او لو كان البيشنت ده عنده مشكله في الويت جين ممكن ادي البيشنت ده سبيريت 2 او جي ال بي ريسبتور اجونست. اللايف ستايل اهم بوينت في التريتمنت ولازم ناخد بالنا منها كتير جدا، بتعتمد على ثلاث نقط اساسيه. النيوتريشن لازم تبقى بروبر نيوتريشن، اوبتمايز الويت كالوري،
اديله دايت ريجيم كويس، اديله هاي بولي انساتوريتد اند مونو انساتوريتد فاتي اسيد، لازم اعمل لها كنترول. الحاجه الثانيه الفيزيكال اكتيفيتي، وده عن طريق ان البيشنت بخليه يمشي 30 دقيقه تقريبا 25 30 دقيقه يوميا بمعدل 150 منت في الاسبوع، بس ما بيريحش يومين ورا بعض، يخلي الراحه دايما يا اما يومين مختلفين في الاسبوع. السليب لازم يتحسن، واهم حاجه ان البيشنت لازم يستوب سموكينج. اقدر احسن لايف سايت، اعمل ريدكشن بادي ويت بنسبه 5%، هعمل مور بروبر كنترول دايابيتس حتى قبل ما ادي تريتمنت اللي هو الميتفورمين. طب بقيه اللاينز الثانيه، ما في تو لاينز. اللاين الاولاني البيشنت عنده اسيس كوتيك كارديوفاسكولار ديزيز، او البيشنت عنده كرونيك كيدني ديزيز او هارت فيلير، ده في الجانب الثاني. الكرونيك كيدني ديزيز والهارت فيلير دي البيشنت بيبدا مع نسجليتو ريسبتور سجليتو انهيبيتورز في المقام الاول. لو البيشنت نوت كنترول بادي جي ال بي، العين اسيس كوتيك كارديوفاسكولار ديزيز بادي جي ال بي كنترول بادي سجليتو، ودي مش ده على حسب الكلام الجديد للكريدنس اللي اكدت الكنترول للمايكرو ابنوري البيشنت عن طريق الكانجليفلوزين او هارت فيلير اللي لسه كانت منشوره 2020، وقالت ان الدابجليفلوزين بي امباكت على الهارت فيلير وزرد على البيشنت اللي عندهم هارت فيلير وزرد يوز ايجكشن فراكشن، وده فيرست لاين اوف تريتمنت. ده بالعكس كمان قالوا ان هو ريكومندد كمان في العين اللي عنده بري دايبيتس، وانه هو قدر يمنع حدوث الدايبيتس. زي ما حضراتكم شايفين الاسيس كوتيك كارديوفاسكولار ديزيز اللي هو لو البيشنت عنده اكتر من 55 سنه، في ليفت فنتريكل هايبرتروفي، عنده كورونري او كاروتيد او لور اكستريميتي ارتري ستينوزس اكتر من 50%، ده جي ال بي 1 ريسبتور بعد كلاس جريتو. طب لو نوت كنترول ببدا اديله اي لاين اوف تريتمنت من اللاينز اللي هي بتبقى موجوده عندنا. طب لو العين عنده هارت فيلر او كرونيك كيدني ديزيز، لا ببدي البيشنت كلاس جريتو انهيبيتورز بعد كلاس جي ال بي 1. لو نوت كنترول ممكن اعمل كومباينيشن، لو نوت كنترول ممكن ازود اي لاين اوف تريتمنت باستثناء المجموعة دي بي 4 في بلاك بوكس على الساكسجليبتين والتيزي ديز، ما ينفعش انها تستخدم في عين الهارت فيلر او كرونيك كيدني ديزيز عشان هي من الحاجات اللي بتعمل سلطة للهايبرتنشن. يجي للسؤال الثاني، هل ابدا البيشنت على طول ايرلي كومباينيشن ولا ستيب وايز ابروتش؟ برضه الاي دي اي حدد لنا ان احنا بندي ستيب وايز ابروتش للبيشنت اللي هو التارجت الاي 1 سي بتاعنا، او بادئ من اي 1 سي اقل من 9، وده الكلام اللي كان بيتقال في الجايد لاينز من 2015 و2016. وندي البيشنت كومباينيشن فروم ذا ستارت لو كان الاي 1 سي بتاعه 1.5 اكتر من التارجت اللي انا حاطه، ممكن ادي البيشنت ده كومباينيشن. الفيريفاي ستادي شافت ان احنا اللي كومباينيشن فروم ذا ستارت ده بيدي بيتر ادهيرنس للتريتمنت وبيحسن الاي 1 سي افضل. والحاجه الثانيه البيشنت بيبقى مينتنس على السيرفر لفتره اطول، وبيمنع الكومبليكيشنز على المدى البعيد عن طريق الميتابوليك ميموري او بنقول عليها الليجاسي افكت. ده الفرق بين الايرلي كومباينيشن والانترفينشن. زي ما حضراتكم شايفين الرسمه اللي موجوده تحت او الرسم البياني اللي موجود تحت، الفلكتويشن بلاد جلوكوز بيقل كتير لما نبدا بالبيشنت ده بدول كومباينيشن عن البيشنت ادي ستيب وايز ابروتش، لان هيحصل فلكتويشن بلاد جلوكوز على ما اوصل للتارجت، وده هيخلي فيه ريزيستنت اكتر في الوصول للتارجت بتاع الاي 1 سي بتاعي على مدار التريتمنت، عكس لما ابدا كومباينيشن من الاول بوصل للتارجت والمينتنس بيدي فتره اطول كتير للبيشنت اللي بدا كومباينيشن فروم ذا ستارت. ادي الاد اون تريتمنت والميتفورمين، انا ببدا لايف ستايل وميتفورمين، بعد كده بدي اي لاين اوف تريتمنت سواء كان سلفونيريا سايوزولين دي بي 4 جي ال بي ريسبتور اجونست انسولين، وده ممكن ابدا بيهم فروم ذا ستارت ميتفورمين زي اي لاين اوف تريتمنت من اللاينز اللي موجوده. طب اشمعنى الميتفورمين؟ الميتفورمين الدوز بتاعته 2000 ملي جرام اللي هو ال 2 جرام اللي احنا بنديها العاديه، قدرت تقلل لي المورتاليتي بنسبه 9% عن البيشنت اللي كانوا ما بياخدوش ميتفورمين، على الرغم ان هم دول كانوا على انتنسيف لاين. يعني البيشنت اللي كان في اليو كي بي دي اس وكان على انتنسيف لاين ثيرابي اللي كان بياخد ميتفورمين، قلت المورتاليتي بنسبه 9%، قل المايكارد انفكشن بنسبه 6%، وقال لي اني دايبيتس ريت انت بوينت بنسبه 11%. ده اليونيك بس للبيشنت اللي كان بياخد ميتفورمين وماشيين على انتنسيف ثيرابي، غير البيشنت اللي كان ما بياخدش ميتفورمين وماشي على انتنسيف ثيرابي. فكان في سيجنيفيكانت ريدكشن للمورتاليتي للبيشنت اللي كانوا بياخدوا ميتفورمين، خصوصا اللي كانوا ماشيين على الدوز اللي هي الاوبتيم دوز بتاعنا 2000 ملي جرام. طب بوصل ل 2000 ملي جرام ازاي؟ زي ما حضراتكم عارفين بنعمل اب تايتريشن للدوز، بنبدا بال 500 ملي جرام وانس وزن وز مين ميل، وبعد كده بديها توايس، بعد كده بديها ثرايس، بعد كده بديها بوصل لحد ال 2000، او ممكن ببدا بالاكس ار فورمولا بديها وانس ديلي وبعد كده بديها له وانس ديلي تو تابلتس وانس ديلي.
ودي الاوبتيم دوز بتاعنا ال 2000. ممكن في بعض الليترشر قالت ان احنا ممكن ندي 3 اقراص من 850 احنا نوصل ل 2550 ودي الماكسيمم توربل دوز بتاعه الميتفورمين. لكن الاوبتيمم افكتيف دوز بتاعنا من 1000 ل 2000 سبيشال ال 2000 ملي جرام بير دي لانها قادره انها تقلل الريدكشن اي ون سي بنسبه 2%. ومن هنا بيجي الترم او بيجي الكومبينيشن اوف ميتفورمين مع اني اذر تريتمنت اللي موجودين في السوق. زي ما حضراتكم شايفين الميتفورمين ممكن يقلل اي ون سي يقلل لي 2% ريدكشن اي ون سي، السفارة تقلل لي 2 ريدكشن 2%، التي زي ديز تقلل لي 1.4، الدي دي بي 4 8 اب تو 1%، اسجريت 1 هيب 8، وجي بي ان ريسبتور اجونست بتنزل لي 1.5. زي ما حضراتكم عارفين كل الفورمولا بتاعت التريتمنت سواء اسجريت 2 دلوقتي دي دي بي 4 السفونارية او تي زي ديز كلها عامله كومباينيشن مع ميتفورمين عشان تستفيد من الاي 1 سي ريدكشن الاثنين اللي موجود. الدي دي بي 4 لوحدها ممكن تنزل 3 من 2.5 ل 3، لا بتنزل مع الكومبينيشن مع الميتفورمين او مستندا على الميتفورمين. طبعا اكتر حاجه بتنزل الاي 1 سي هو الانسولين اتسيلف. تاني حاجه نتكلم عليها الجلايبن كلاميد بقى والميتفورمين، دي للاخر ان شاء الله اخر جزء عندنا في المحاضره. الجلايبن كلاميد مولكيول زي ما حضراتكم عارفين من الحاجات اللي هي الدفن بتاع 24 ساعه، عشان كده بتاخد توايس ديلي وممكن تاخد وانس ديلي للاولد بيشنت عشان تو بريفنت الهايبوجلاسيميا، وهي من وان اوف ذا سترونجست مولكيولز او سترونجست سلفوناريا موجود في السوق المصري. الايميشن بتاعه بيبقى عن طريق 50% عن طريق الكدني، وال التايم تو بيك كونسنتريشن بياخد من ساعتين لاربع ساعات. يعني لحد ما عشان نوصل كونسنتريشن بياخد من ساعتين لاربع ساعات. طب ليه الميتفورمين والكلايبين كلامايد بيتاخدوا الاثنين مع بعض؟ لان ليهم دول سينرجيستك افكت. الميتفورمين لوحده في اليوكي بي دي اس ستاد اللي هنتكلم عليها قليل مايكاردال انفكشن بنسبه 39%، الدايبيتس ريليتد كومبليكيشن او دايبيتس ريليتد ديث بنسبه 42%، اني ديزيز ريليتد اند بويل بنسبه 32%. طب بالنسبه للكلايبين كلامايد اللي كان موجود في الانتنسيف لاين قليل مايكاردال انفكشن 22%، مايكروفاسكولار كومبليكيشن 34%، واني دايبيتس ريليتد اند بوينتس بنسبه 18%. فاحنا كده عندنا سينرجيستك افكت وعندنا جود افيكاسي. زي ما حضراتكم شايفين الجاي برايد قال الاي ون سي بنسبه 1.2، الميتفورمين 1، والاثنين مع بعض ممكن يوصلوا على الدوز اللي هي الصغيره اللي هي 1.25 250، وما وصلناش الماكسيم دوز يوصل ل 1.5 ريدكشن للاي ون سي. ومن هنا بتيجي كلمه الهاير افيكاسي للجلايبين كلامايت او الجلوكوبانس اللي هو كومبينيشن جلايبين كلامايت مع الميتفورمين. طب بالنسبه للكوست، وده برضه من الحاجات المهمه اللي بتحددها استخدام الدواء، بالنسبه للكوست والافكاسي اتقارن الجلايسيميك كنترول الجلوكو بامبس مع الفري كومبينيشن جليكلازايد كو ادمستريتد مع الميتفورمين. يعني جليكلازايد مع الميتفورمين فري لوحده والجلوكو بامبس في اللاين 2. في الحقيقه كان في ريدكشن للاي 1 سي بنسبه 1.3 في اول 3 شهور، ونزل كمان 1.36% اللي بعد 6 شهور، وكان في سيجنيفيكانس ريدكشن للاي 1 سي في اللاين اللي كانوا بياخدوا جلوكو بامبس عن الكومباين عن الكومفري كومبينيشن بين الدايماكرون والميتفورمين. اكتر من كده كمان الكوست كان نزل بنسبه 45%. ده ممكن على الاعتبار الاسعار اللي موجود عندنا، لكن احنا بالنسبه للتايم بتاع البرايس يعني ممكن ما يبقاش في فرق كبير الا لو البيشنت كان بياخد التريتمنت اللي هو وانس ديلي وما وصلش للماكسيم دوز بتاعه الميتفورمين. لكن برضو كان في ريدكشن للبرايس بنسبه 45%، وبرضو ده ايشو لازم يتحط في الاعتبار. يبقى اتكلمنا على الافيكاسي وعن الكوست، ولو اتكلم على الافيكاسي كمان بالنسبه للفري كومباينيشن ولا الفيكسد كومباينيشن، يعني الجلوكوبامز فيرسس الجلايبين كلامايت لوحده مع الميتفورمين لوحده. دي استضافت عملت على 1000 عيان، وكان في حوالي 620 عيان كانوا ماشيين على الجلوكوبامز، و330 عيان كانوا ماشيين على الفري كومباينيشن جلايبين كلامايت وميتفورمين. في الظاهر الدوز زي بعض، لكن في الحقيقه كان الريدكشن الاي 1 سي كان وصل لحد 3% للبيشنت اللي كانوا ماشيين على الجلوكوبامز اكتر من البيشنت اللي وصل 1.9 عن الفري كومباينيشن، مع العلم ان كان التولايز كان البيشنت بادئين من اي 1 سي اكتر من 8. والفكره ان الموضوع كمان مش على قد ان هو ريدكشن اي 1 سي، كمان البرزيستنس الاي 1 سي ريدكشن استمر لفتره اطول. وده بيرجع لحاجه اسمها جرادويتد بارتكل سايز تكنولوجي اللي موجوده في الجلايبين كلامايت، ودي حاجه من حاجات الاندستريال المانوفر الجميله جدا اللي بتخليها بتوفر لي في الجلايبين كلامايت الايزي ابزوربشن، عشان كده نقدر اعمل البيشنت ده اديله تريتمنت وانس افتر ميل، ممكن ادوله وهو بياكل وممكن ادوله قبل ما بياكل مباشره، لان الابزوربشن بتاعه بيبقى سريع جدا.
وده بيخليه الابزوربشن بتاعه فاست، وبيخليه بيتاخد ويزن ميلز بري ميل او جاست افتر ميل عشان افويد السايد افكتس بتاعت اللي بعض الناس البيشنت مش ريليت عليها من الابزوربشن. ده هيعمل لي هيقلل لي حاجه اسمها بلازما جلوكوز اكسكيرشن. الجلوكوز اكسكيرشن ده من الحاجات اللي بتحدد لي كتير جدا الاي اون سي. كل ما تبص براند البلاد جلوكوز اكسكيرشن زاد، كل ما الاي اون سي بتاع البيشنت ده زاد، وكل ما البيشنت دخل كمان في هايبوجلايسيميا نتيجه اللونج ديوريشن اوف اكشن بتاع الضرب. عشان كده الجلوكوبامبس بيوفر لي الافيكاسي ايزي ابزوربشن، بيقلل لي بص براند الجلوكوز اكسكيرشن، وبيقلل لي الانسنس اوف هايبوجلايسيميا. فعشان كده دي من الحاجات الميزات الكبيره جدا. والموضوع ده مش على الشورت تيرم، لا بالعكس كمان بيكمل على وقت البوست براند الجلوكوز اكسكيرشن قل من 117 البيشنت اللي كان ماشي على الفري كومبينيشن 2.5 وده عمل لي 24% ريدكشن البوست براند عن البيشنت. الموضوع ده اب تو 52 ويكس اب تو تقريبا سنه. في الاخر كونكلوجن، cardiovascular complications are the major cause of morbidity and mortality in patients with type 2 diabetes. Effort to reduce glucose level in patients must be balanced between risk and benefits. Consideration of intensive therapy must include effect of glucose control on microvascular complications, presence of macrovascular complications, complications of therapy itself, socioeconomic status, including the patient quality of life, compliance with therapy, distribution of available funds for care of patients with diabetes. Stepwise approach ما ننساش with additional glucose lowering medication. لو البيشنت كان الـ A1C بتاعه أقل أو مش معدي الـ 1.5 وبدي الـ fixed combination أو دي combination أو dual therapy للبيشنت لو كان A1C أكتر من 1.5 أو أكتر من 9. شكرا جزيلا. السلام عليكم. اولا بنشكر الاستاذ الدكتور احمد بحيري على المحاضره الجميله، بصراحه كانت مسك ختام للجلسه الممتعه بالاساتذه الكبار اللي كانوا موجودين فيها وموضوعات شيقه.